Avira Free Security. Jetzt kostenlos downloaden. Phishing-Angriffe nehmen immer mehr zu. Okay, ሰላም Schützen Sie ክቡራት Ihre ተኸታተልቲ vertraulichen ባዕድ Daten ሓን vor መጻኹም Phishing und Identitätsdiebstahl. Avira.com ክቡራት ዕዱማት ወይ ኣቦ ወንበር ህዝባዊ ምንቅስቃስ ኣውራጃ ኮሎግዛይ ከምኡ ምክትል ኣቦ ወንበር ምንቅስቃስ ኣውራጃ ህዝባዊ ምንቅስቃስ ኣውራጃ ኮሎግዛይ እንኳዕ ደሓን መጻኹም ንስኹም Programmierer und እንኳን ለሃን ጽናሕካ ወዶ ኺሮስ ኦኬ እምበር ናብ መደብና ዲሬክት ክንኣትዩና ማለት እዩ ሓይላ ወዲ ምላሽ ካሜራኻ ትሰርሕ ያላ ንመስለኒ እፅውትላ ኦኬ ሕጂ ጽቡቕ መጺኻ ኣለኻ سمع لهم شو؟ صبوا 70 لهم نعم. يا أنا سمعك الله صبوا. هراي. وعاد حمد أخون بالجامع. سأجيشكم ودملاش. بمن كان جمر ودملاش. ودملاش الحرب هاي كان أبتنا تخلو زلها باي كان إيش حصل ولا ليلة مقبرنا ودملاش. Okay, thank you, Dr. Hawai. مجمرتا እንኳን ጽናዕካ ሽመይ ሓይለ ኣምላሽ ይበሃል ትውልድ ዓደይ በዓታሓ ንሶረዳ ደጊዕን ወረዳ ኳዕቲት ኣውራጃ ኮሎግዛይ ኣብዚ ከኣን ከም ምክትል ኣቦ ወንበር ኮይነ ኣብዚ ምንቅስቃስ ፖለቲካዊ ምንቅስቃስ ኣውራጃ ኮሎግዛይ ይነጥፍ ኦኬ ቴንክ ዩ ወዲ ምላሽ ጸግሽ ናባኻ اوكي كبرتي هبلي ودو خيرس مجمريا السلام احوات انا سمعي صغزاب جبر يوحنس نغاش كحساي بحال مبوقر عدي مسحال ودكله وردا سنعفه او سنعفه اتو وليد عبيه اوراجاي اكل غزاي اب حجر هولاند ينبر ابزي ناي حوات حزباو منقساس اوراجا كل غزاي ما نايتي كان غزاوي ابو بركينه أو مسحوات فيهم هين لا توهالكو لا ما يزبله أم بركات يركب مالتي لذي دقيمة يغني له إن حد يصير أكيد يلا قوي نسمعني أقداس دولون فنو أكثر نوص خلوا مالتي دهان أقداس ندحر الله ولا كاب كومنت ندارنا تصوص بباكاوي تالنت الله كاب كومنت ندارنا كاب تخاطر تيجنا وربال كاينا كاتينا ناب جماري حتوتاتنا قال كاب حزب استطرنا في قال خاني بعلنا زدلنا قالوا ابو كناتينا كي ورد كخلها كم ابو ومبر متن هلو بوليتيكا كلوتات كرنا افريقيا ويدما كبابينا كمي تريو ساكش اوكي دقيقه يغني له بحفشات هلو كنتات كرنا افريقيا ازيو صفح زباله عبي تنتانا زدليو نويح غزي قبلي ابز غزي زكاغل
بمسارات تقرنا أفريقيا زبها لك كمزي كرني وبقى أبتي أفاك بوتان أزي تتصلوا بوتان حد استراتيجي بوتان بتم رحق معرباويان دلون بتن نتي كرنا أفريقيا زداوبا لا ما مستي جماعهم كأي حرس للتأثير أزيو تدلي بوتايو ناي استراتيجي بوتايو وزحات حيالا هاجرات كأرب حتى تنكو فسالو إلى هردق زبلان بناتن دليتات خيد زلو إلى نوع تفعل على عينة ربحتاتنا وزو فراي أبنت تشاينا ناي جزار صار ربحتاتها أرنا أفريقيا خطوة استدلاليا أمريكا ناي جزار نفسها ربحتاتها خطوة استدلاليا إذن قرابتي أفتي هاجرات إذن جولف زبالة إذن هاجرات عرب لما ناي جزار إسن ربحتاتنا هو حصارو زبتناين أو توشت ناي أرنا أفريقيا خا تفعل عليها تنفرنا أفريقيا زبالها تفعل عليها ربحتاتنا هو حصارو زباليا بوتاي لك كم جناي بعراي تعرف زلا قرني لك كما يعتقدنا مالك بعراي قرني تام مسرتاوي نغيرات تعرف سلا زلا مخانا قرنا افريقيا مخاتي زعابه زبز حمرا خبون بتي افدغنايتي قيح بحر وسلا زحلفاس ونفتي مس قيح بحري قرب ركبات سلا زلو ازي استراتيجيكاو بوتايو ربحتات كا بومتصرقات استراتيجياو بوتا كوينو كا كلنتن حيار حيارن هاجرات كا ربحتاتن كو حسابي تناي جابو خياته أختي كبابينا زلوا فلايد ما مزج حلو كنتات إثيوبيا تفكير زلوا أجيو أنا تسألونا بصبوع من قد بصبوع من فس انتقيدو بمتحجاز انتقيدو أزينا تربحتي يقبرك شجرات أفرنا أفريقيا نيشتي نقدر تتيروها أزي زلوا أنا شجرات كات تفاري في يقبرك أبس عزيك الرياح لنا ترجعنا بعود قنات يو تغير زلو أجزي أبحد جنيا زبنا كنتات زلو بفلايد ما مزناي أمام وزناي رتنا حزب تقرأي تفكير زلو كنتات زي أب تقرأي تفكير زلو كنتات كا نقول نتقرنا أفريقياون بثاتينو حدثي استراتيجيكاوي حزب وزن حنا سياس كنتات زلو نتقرنا أفريقيا كفتي ناي ودب حدنا أفريقيا نتسيلكا كفتي إيجاد زبها زنبرنا يتنكرنا أفريقيا زنبرة ودابتات نعو زير بحصل السنة حنا سياس نرب حناتو زسر حدا كنتات ويك حدا من قصاص كتر يفتينو حدا كيدان كتر أمامكو مز حدش سرعات ناي ودق مس مودا زمص زناي برسغنا بارت زب نتقدام منستر نعو حيزو لزناي سومال زلو فارماجو حيزو نتي إيجاد زبحال نا قوادا طرول زقيل ويك أن رب حناي سياسن نرب حناي زن وزوم سلسته وجلتات تقدر المنقد فترة فتينو السوز فترة حمامك أتي أقدمك أتي زنبرة حيال قنا من قصات صنعوا أكثرنا أفريقيا هنا أفريقيا ولا سقال بدرجة عالمون سلاو قينو صنعنا هو دقة كايدا مخاب مريحنتنا واحد من سلزقي زنبرة كم قدامي تارجت مريحنت واحد سلوي كات سنة حساسبة زفترة أفتيجات كدم سستقينو نحو واحد كدم سلوه واحد كدم سستقينو أنا في تقرأيك أنا برا خبري زفترة كنتات جنسو ካብ ቁፅፅሮም ወፃኢ ኮይኑ ወላ ንደረጃ ዓለምውነትን ርእሰ ሓያላን ሃገራት እውን ቋፅፅራሉ ኣብ ዘይክእላላ ደረጃታት በፂሑ ዘሎ ኣብዚ ሰዓት ክሪኦ ከለና ማለት እዚ ኣብ ትግራይ ዝተፈጠረ ኩነታት ናይ ሱዳን ናይ ገዛ ርእሱ ሓደ ምንቅስቃስ ፈጢሩ ኣሎ ተፈርና ኣፍሪካ ሞ ከዓ ግብፂ እውን ኣብ ተቀርና ኣፍሪካ ብፍላይ ድማ ምስ ናይ ኣባይ እውን ናይ ገዛ ርእሳ ኢንተረስቲ ስለ ዘለዋ ኣባይ ዝበሃል ንሱዳን ንግብፂ እውን ስለ ዝጸሉ ግብፂ እውን ናይ ነዊሕ ኩነታት ትሰርሐሉ ዝነበረትን ትከታተሉ ነገራትን ስለ ዝጸንሐ ምዝ ኩነታት እዚ ኣተኣሳሲራ ብመንገዲ ሱዳን ጌራ እውን ሓደ ምንቅስቃስ ተፈጢሩ ኣሎ ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ክንብሎ ንኽእል ኢና ናይ ኢትዮጵያ ኩነታት እዚ ኣብ ትግራይ ኣትዩ ዘሎ እውን ልዕሊ 3-4 ሃገራት ምኻብ ዓብዪ እውን ካብ ኢማራት ናይ ድሮፕ ዝተወሰነ እውን ነቲ ህዝቢ ትግራይ ዝተፈጠረ ንምንፃር ንዕኡ ንምድምሳስ ንዕኡ ንምጥፋእ ኢሉ ዝተፈጠረ ኩነታት ኣሎ ናይ ኤርትራ ምትእትታው ፈጢሩ ናይ ግብፂ በቲ ናይ ሱዳን ናብ ኢትዮጵያ ምትእትታው ፈጢሩ በቲ ናይ ሶማል ኩነታት ፈጢሩ ብምሉእ ሕጂ ኣብ ሰዓት እዚ ቀርኒ ኣፍሪካ ክንሪኦ ከለና ኣብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት እዩ ዝርከብ እዚ ከዓ እቲ ናትና ካብ ኤርትራ ዝተበገሰ ኣተሓሳስባ ጥራይ ክብሎ ስለዚ እዚ ከምዚ እንዳኾነ እቲ ከባቢና ከመይ ኩነታት ኣሎ እንተልና እቲ ህዝቢ ትግራይ ወይ ከዓ ጎረቤት ህዝብና ኣብ ሕማቅ ኩነታት ስለ ዘሎ ንሕና እውን ኣካል ናይ ቀርኒ ኣፍሪካ ስለ ዝስጋብ ዝኾንና በዚ ሕማቅ ኩነታት እዚ ተፀለውቲ ኢና ብሓፈሻ ድሕሪ ተወሰነ ግዜ ግን ምስ ዘሎ ንሪኦ ዘለና እቲ ኣንፈት ወይ ከዓ ሚዛን ሓይሊ እውን ናይቲ ከባቢና ወይ ከዓ ናይ ህዝቢ ትግራይ ዝበሃል እንዳኾነ ይኸይድ ስለ ዘሎ እሱ ብዓብላልነት እንተወፂኡ ንዓና እቲ ቀርኒ ኣፍሪካ ዋላ እውን ገለ ምቅያራት እውን ክፍጠር ይኽእል እዩ ዝብል እምነት ዘለኒ ኣብቲ ኣወዳድባ ናይተን ሃገራት እውን ገለ ነገራት ክፍጠር ይኽእል እዩ ብዙሓት ካብ ኢሳያስ ብዙሓት ካብ ስልጣን ዝእለይሉ ወይ ዝጓሓፍሉ ሃዋው ክፍጠር ይኽእል እዩ
نتي حفشة ونعنا نتي بيرترا بلاي دمان إحنا عندك كل جزء كا حتى زلنا يو نابز حاشة رهوز قانا كنا فترة الناس من تلنا بس زريعه منصر مالتي لذا إحنا أكلنا يتقرنا أفريقيا ترايدي كنا ما أخلنا يتقرنا أفريقيا أو نسلذ قلنا نعانات صح نجوه رهو نقدر متي نزره زكاء واجا حتى بحرياوي متكلنا وكنا نصور له بحرياوي ومنصر كاتي ناتنا دبلوماتيك ناتنا تركبات أبو من قد سفح حلو زبل النت زلني أبس عزكري أقول له خطرنا أفريقيا قل الجيو أبو حد جنيا كنا تاكله بزي جونجوا بحتر زبالة ماله يغني له يغني له تساقش ودم الله شابز توصل تير لك جلسك حترابيلك كما حافشة كل جلسوا عندي نوع دحر قادر رايت مدري بالزحمة والسخطيبلون كما حافشة وجن كما بقسي نحن على نتي نبر نتقال سنا مبقسات ونجمر خلنا أبو انتايز بالنيرو حدا خبتي وسعاتنا نزي كابقرنا أفريقيا ترى زي كونس كما أكلاي وكم بخلو إرتراس نخلو تزعبي جماعة بحرية يكون ولا تخالق مز خمسي تتأمات النزاقة نبي جلسوه زناق الأبزبل نتي وشتنا من الباس زي نور قدي في زي نور زلا من السرعات حدا تي أورجات ناب نور بوتو خملس إذا حدش أقوما محدرة سرعات هجدس علامون كي بوليتيكاوي حسبه حدش تاريخ مستار سلازخونه بو نتن أورجات كم تاريخاوي كونت تاريخ حزبن تاريخ حزب إرترا سلازخونه نخلق قوم ويكا كنك قوم سلازلنا طرحي هجي زي كم بقى سحمرت كينو عندنا أبزور يعتمتم أبجيو بوليتيك آتيو صباح نقول خنا بيا خزنا نبجيو خطة بعدين كم روحنا أملك تحطوا نأتوا زلنا في سلام انتهينا قبض يعني اوكي يغني لي ود ملاش باركي وردكا ابا خلخاب كلايتي حتو تقدميتي ني ابو ومبر سلازهبنا يحج خانينا بخا كلايتي حتو لاتني ابز وسان مدرخ تساتفو إرتراويان ويدما تولدتي أوراجع أكلوك زي كما يعلو مستدربو وتعس كما يغم تمزنو دايمس من الوقت هجي أبز ساعة زي وسان مدرخينا قبل إعلان هذا قالوا أتي كنا يتحوسون نمبر أنت تكون كم مسرتها برستها بالعلتي حبرة السبنا قبض الجمر نويح جيرو بوحدو عسر عامت جيرو له يحرق التشحن حدا هجي نزيجن كم تصور النت راح زي كونون نبدي حرق سجال ما أصنا نحنا سجال درجة زي سين نخيب زلنا كم إلنا ندابلناون ولا بالدرجة هذا مغيرو ندابلنا بوليتيكاوي انقصاصات يكون بوليتيكاوي دبات نغير النتفن سنحنا هجيجن أرزا وان تخل نغال تخون زلا إسرا الله دا يلان قال أنفتو خلو أبا تخفيل وزمت نابي مأزوني خيدالو انتهي قبرالو كله نكافة زلنا هنا نزيجن اتخلو الرأينا اتحسسبنا على منا حدا ندحر رأخينو حدا ما يحبر رأخ حزلنا السرعات عمات بمخان ندحر رأس ميرنا له نزل السرعات كنا عليه زي مخالينا انتهي أمنا نحزلنا متمزعت أمنا نحزلك كل انتهيش بمخان بمسلمين تطرح كم منبر قلوبك قليعك إذا خايمت وحش كايمت أخلو ما قد وحش سرق دونجينا ونصنحنا هجون ساعته ختمرنا نكترنا نزغل معنا وسانا مدرخ بس يحزلو حنتي نار حادنة مسا راح حادنتنا خا كابتا بولك أي جميرة تاولك أو من النتنا في معدلي شمية بدي حريو عدي كبابي لك أقوله عدي سورداي ورداي بأورجاي ملك بدي حريو حجر ونز أمره نقول أورجاتك خمسة أنا نقحي زلخو قلبال وقلعو كرعادنا هو راح يزل بوف
اوكي ثانك يو ودملاش صقش ابز انت ያለካ ተወሳኺ ከመይ መስል ይሻውራ ብለና زياده ودملاش ገሊጽዎ እዩ ብዙሕ ዝውስኾሉ ነገር የብሉን ኣብ ዝወሳኒ መድረኽ ተሳትፎ ኤርትራውያን ብፍላይ ድማ እቲ ኣውራጃዊ ጥርናፍያ መስለን ተዘይተጋገ ብለቀ ያ ሕጂ ታዩ እቲ ናይ ኤርትራውያን ብሓፈሻ ክገልጾ ከለኹ ምስ ዘሎ ሕጂ ዝተፈጠረ ቃልሲ ኮነ ኣቀዲሙ ስርዓታት ልዕልቲ ኤርትራ ዝገብሮ ተፈላለየ በደላት ዝተፈላለየ ወፅዓ ወላ ነቲ ዋጋውነቲ ዋጋ ናይ ኤርትራዊ ነብሰ ወከፍ ስድራ ቤት ዝኸፈልዎ ዋጋ ዘይመጥን ሓሳባት ንዝያዳ ንረብሓታቱ ንህላውንኡ ከመይ ገይሩ ሰርቫይቭ ይገብር እምበር ህዝቢ ኤርትራ ከመይ ገይሩ ሰርቫይቭ ይገብር ወይ ከዓ ህዝቢ ኤርትራ ከመይ ገይሩ ይነብር ስለዘይ ከደት ስርዓት ጥራይ ክኸይድ እምበር ብዛዕባ ህዝቢ ኤርትራ ዝሓልን ዝሓስብን ስርዓት ኣይኮነን ግን ኩሉ ግዜ ነቲ ህዝቢ ኤርትራ ኣነ ዝሓልየልካ ኣነ የጠበቓኻ ኣነ ናትካ ኣቦ በቃ ንዓ ኻይድ ገድሊ ወፅየ ምእንታ ኻይድ መስዋዕቲ ከፊለ ምእንታ ኻይድ ከዓ ምስተን ርእስ ሓያላን ሃገራት ዝቃለስ ዘለኹ ሰን ከጥፋእኻ እየን ዝደልያ ከም ሕብረተሰብ እናበለ ህዝቢ ኤርትራ ኣብ ሕማቕ እንዳሃለዎ ኣብ ፅቡቅ ከም ዘሎ ነቲ ኣብ ፀልማት ዝነብሮ ዘሎስ በቃ ብርሃን ከም ዝረኣዮ እንዳገበረ እዩ ኣፅኒሕዎ ስለዚ ብዙሕ ወፅዓታት ኣብታ ኤርትራ ብዝተፈላለየ መንገዲ ካብ መሰረት እንታ መጀመርያ እቱ ክብል ከሎ ስርዓት ካብቶም ናይቶም ገዛእቲ እንዳበልና እውን ኣብነታት እንጠቕሶም ዝነበርና ካብኣቶም ዝኸፍእ ወፅዓታት እዩ ልዕሊ ይኸይድ ፀኒሑ ማለት እዚ ወፅዓ ዘበገሶ ከዓ በብዝጥዕሞ በብዝመስሎ ከዓ ዝተፈላለዩ ዓይነት ውዳበታት ይገብር ፀኒሑ እዩ ኣንጻር ናይቲ ስርዓት ማለት እጂ እዋናዊ መድረኽ ዝጠልቦ ጥራይ ደይኮነ ኣቐዲሙ ነቲ ስርዓት ፈሊጥዎ ስለ ዝፀንሐ ኣንጻር ናይቲ ስርዓት ዝተፈላለየ ነገራት ይኸይድ ፀኒሑ ብትክክል ከምቲ ዝሓስቦ ከይዱ ድዩ እቲ ስርዓት ከዓ ናይ ገዛ ርእሱ መሓውር ከዓ ከምቲ ኣቐዲመ ተቐስፎ ከመይ ገይሩ ክነብር ኣለዎ ከመይ ገይሩ ኣብታ ስልጣን ክነብር ኣለዎ ተኺዶ ዘለዎ ነገራት ስለ ዝኸይድ ስኻ ክተውድቆ ካብቲ ስልጣን ክትኣልዮ ነቲ ስልጣን ነቲ ሕብረተሰብ ክተረክቦ ወይ ከዓ ተጠቃሚ እቲ ኤርትራዊ ዝበሃል ተጠቃሚ ስልጣኑ ንክኸውን እንዳተቃለስካ እሱ ከዓ ከመይ ገይሩ እዩ ኣብታ ስልጣን ዝነብረላ ከዓ ጎኒ ጎኒ እንዳተቃለሰ ኸይዱ ብዙሕ ውዲታት እንዳፈጠረ ነቲ ዝፀንሐ ምንቅስቃስ ናይ እቶም ኤርትራውያን የፍሽሎ ፀኒሑ ወይ ከዓ ነተን ውድባት ዝተንቀሳቀሳ ከዓ ነዊሕ ከይከዳ ከዓ ኣብ ነንሕድደን ከመይ ገይረን ክባልዓሉ ናቱ ኣሎ ናይቲ ስርዓት ብዓብዩ እውን ናይተን ኣካይዳ ናይተን ውድባት ክኸውን ንኽእል እዩ ዝዓበየ ፀገማት እዚታት እዩ ፀኒሑ ማለት እዩ በዚ መንገዲ እዚ እንዳኸደ ብዙሕ ፀኒሕና ነዊሕ ኩነታት ኮይኑ ሕጂ ከዓ ብፍፁም ድማ ኣብ ዳርጋ ኣብ ህላውነቶም ዘየለ ዓይነት ኣብፅሕወን ስለዚ ንሕና ኣብ ኣካል ናይተን ዝተፈላለየ ዓይነት ምንቅስቃሳት ፀኒሕና ኢና ኣንጻር ስርዓት ግን እቲ ብደረጃ ሃገር ዝኸይድ ብፍላይ ድማ እቲ ኤርትራውነት ዝበሃል እቲ ስነ ልቦና ወይ ከዓ እቲ ኤርትራውነት ዝበሃል ስነ ሓሳብ ናይ ስርዓት ኣጥፋኢ ስለ ዝኾነ ኣርባሕ እውን ኣይኮነን ሓቓፍ እውን ኣይኮነን ተፀዋራይ እውን ዝገብረካ ስጋብ ዘይኮነ እቲ ዝፀንሐ ናይ ኣቦታትና ስነ ልቦና ኣቦታትና ምክንያቱ እቲ ኤርትራውነት ዝበሃል ኣብ ፅልኢ ናይ ገለ ሕብረተሰብ ዝተሰረተ ፖለቲካዊ ስነ ሓሳብ ግድን ኤርትራውነት ስነ ልቦና ወይ ከዓ ኤርትራውነት ስነ ሓሳብ እንተሃሊኳ እቲ ኤርትራዊ ዝበሃል መንፈስ ፖለቲካዊ ምንቅስቃስ እንተሃሊኳ ግድን ፀላኢ ክትሰርሕ ኣለካ ወይ ባዕልኻ ክትፈጥሮ ኣለካ ፀላኢ ወይ ከዓ ገለ ነገራት ከዓ በቃ እንታሽሙ ክትገብሮ ኣለካ ወይ ኣሜሪካ ፀላኢት ጌርካ ክትቕርብ ኣለካ ወይ ዘን ምዕራባውያን ንበሃል ከም ፀላእት ጌርካ ክትቕርብ ኣለካ ብዓብዩ ከዓ እቶም ጎረቤት ሃገር ከዓ እዞም ወያነ እንዳበልካ ክትከይድ ኣለካ ማለት ኤርትራውነት ዝበሃል ፅልኢ ብዘይ ስነ ሓሳብ ብዘይ ፀላኢ ክኸይደካ ኣይክእልን ናይ ፍቅሪ ስነ ሓሳብ ይኮነን እዚ ስለ ዝኾነ ከዓ ንሕና ከርብሐና ከምዘይክእል ስለ ዝፈለጥና እቲ ጥዑይ ዝበሃል መንፈስ ወይ ከዓ እቲ ጥዑይ ዝበሃል ኣቦታትና እውን ኤርትራን ኤርትራውያን ክብሉ ከለዉ ካብ ናይ ፍቅሪ መንፈስ እዩ ንዝኾነት ሃገር ወይ ከዓ ንዝኾነ ሕብረተሰብ ከም ፀላኢ ኣቐሚጦም ኣይኮኑን ኤርትራን ኤርትራውያን ኢሎሞ ስለዚ እቲ ኤርትራን ኤርትራውያን ዝተባሃለ ናይ ፍቅሪ ስነ ሓሳብ ተጨውዩ ናብዚ ኤርትራውነት ዝብል ስነ ሓሳብ ምስ ተቐየረ ኤርትራውነት ከዓ ኣብ ፅልኢ ናይ ሕብረተሰብ እዩ ብሓፈሻ እውን ኣብ ፅልኢ ናይቶም ጎረባብቲ ወይ ከዓ ናይቶም ምዕራባውያን ዝተሰረተ ጥራይ ደይኮነ ኣብ ፅልኢ ናይቲ ህዝቢ ኤርትራ ዝበሃል እውን ዝተሰረተ ስነ ሓሳብ ስለ ዝኾነ እዚ ከርብሐልና ስለ ዘይክእል ዋላ ከም ሕብረተሰብ እውን ከንብረና እውን ኣይከኣለን ብዝተፈላለየ ከምዚ እንታይ ገይሩካ ከምዛ ድሙ ሓደ ግዜ ስደቃ ትበልዓ በቃ እቲ ስነ ሓሳብ ከዓ ደቁ እንዳበልዐ ጥራይ ዝነብር ካብቶም መጀመርያ ክንጅምሮ ከለና ኣብ 90 ገለ መለን ዝነበረ ኩነታት ኣብቲ እዋን ናፅነት ከም ስንኩላን ምእንትታ ሃገር ዋጋ ዝኸፈሉ እውን እቲ ኣብ ሓደ በዓቲ ወይ ገለ ምስ ቀመጦም እዚ ቦታ እዚ ንዓና ዝመጥን ኣይኮነን ገለ ፀገማት የጓንፈና ኣሎ ኣብ ዝበሉሉ ኣብ ፅርግያ ዝተረሸኑሉ ማለት
ብዝተፈላለየ መንገዲ ከዓ ሕብረተሰቡን እንዳፅነተ ዝኸይደ ተሓሳስባ ስጋ ዝኾነ ኣይርብሐናን ካብ ምባል እስኪ ናብቲ ናይ ቦታትና ስነልቦና ክምለስ ኣለና ኢልና በዚ ኣውራጃዊ ጥርናፈ ኢና ነቲ ነገር ከይድ ተፈቲኑ እዚ ኣውራጃዊ ጥርናፈ ካሊእ ዝተኸወለ ነገራት ዘይብሉ ዘይኮነ ሓደ ናይ ፍቅሪ እዩ ኣብ ትሕቲ ናይ ዝኾነ ትኹን ፀላኢ ኢልካ ዘቐመጥካዮ ዝተሰረተ ስነ ሓሳብ ኣይኮነን እዚ ኣውራጃ ታኒ ኤርትራን ኤርትራውያን ኢሎም ክሓስብዋ ከለዉ ኣቦና ራእሲ ተሰማ ኣብ ፍቅሪ ዝተፀረተ እምበር ኣብ ፅልኢ ናይ ህዝቢ ትግራይ ኣብ ፅልኢ ናይ ህዝቢ ሱዳን ኣብ ፅልኢ ናይ ህዝቢ የመን ወይ ገለ ዝተሰረተ ስነ ሓሳብ ኣይኮነን ኣብ ፍቅሪ ናይ ስነ ሓሳብ ካብቲ ውሽጥኻ ዝወፅእ ነገር እዩ እቲ ኤርትራውነት ዝብል ግን ካብ ግዳም ዝመፀካ ፖለቲካዊ ስነ ሓሳብ ሓታሽ ምገብር እዚ ስለዝኾነ ኢኻ ምስ ህዝብካ ዘባእሰካ ማለት እዩ ስለዚ በዚ መንገዲ እዚ እቲ ኣውራጃዊ ጥርናፈ ክኸይድ ክኢሉ ነዊሕ ከዓ ተጓዒዙ እዩ ብዓቕሙ ነዚ ዝተፈላለየ ውድባት ዝነበረ ኣብ ዝተፈላለየ ኩነታት ዝፀንሐ ከዓ ነዚ ኩነታት እዚ ዝተፈላለየ ቻለንጅ የጓኒ ከሎ ኣብ ፅቡቅ ኩነታት ኣሎ ነቲ ሃገር እውን ነቲ ሕብረተሰብ እውን ኣብ ከውሕሰሉ ዝኽእል ኣብ ዝሕሎ ሕጂ ከዓ ብሉፅ ዝኾነ ተቃውሞ ገፅካ ከፊትካ ኣነ ወዲ ውራጃ እየ እንዳበልካ ምስቶም ካሊእ ኣውራጃታት ከዓ ተሓባቢርካ ትኸደሉ እዩ ተፈጢሩ ዘሎ ዕድላት ከን ካሊእ ኣውራጃታት ፈለው ገይረን እየ ናይ ገበሮን ኦልሬዲ ንሕና ብዙሕ ኣብኣተን ኣትየት ዝህቦ ትንታነ የብሉን ብመንፅርቲ ዘለኽዎ ኣውራጃ ግን ነቲ ዝድለ ነገራት ኣብቲ ናይ ቦታት ውስነ ልቦና እቲ ዳርጋ 80 ሚእታዊት ክንብሎ ንኽእል ኢና ዋላ 90 ሚእታዊት እውን ዳርጋ ክንብሎ ንኽእል ኢና ይጠርነፍ ኣይጠርነፍ ዘይገድስ ኣብቲ ፖለቲካዊ ጥርናፈ ድዩ ኣብቲ ሲቪካዊ ማሕበር ናይቲ ኣውራጃ ኣሎ ገሊኡ ከዓ ኣብ ዝተፈላለዩ ባይቶታት ከይዱ እውን ዝኸይድ ዘሎ ገምግሞ ከለኹ ኣብ ፅቡቅ ቃልሲ ኣሎ እዚ ከዓ ኣንፃር ናይቲ ኤርትራውነት ዝበሃል ስነ ሓሳብ እዩ እዚ ክብል ከለኹ እቲ ኤርትራውነትካ ከይሒድካ ማለት ኣይኮነን ኣብቲ ካርታ ወይ ከዓ ኣብታ ሳንዱቅ ናይ ኤርትራ ከም ዘለዋተን 8 ኣውራጃታት ንኣምን ኢና ኣካል ናይቲ ኣውራጃ ናይተን 8 ኣውራጃታት እያ ኣፖሎ ጉዛይ እውን ግን እቲ ዘሎት ኤርትራውነት ዝበሃል ስነ ሓሳብ ነቲ ሕብረተሰቡ ዘይጠቅም ምስ ካሊእ ሕብረተሰብ እውን እንዳፃልአካ ስለዝኸይድ እስኪ ካብ ታሕቲ እቲ መንፈስ ካብ ባይታ ክጅመር ኣሎ ካብ ስድራ ቤት ክብገስ ኣለዎ ተባሂሉ ዝንቀሳቐስ ዘሎ ምንቅስቓስ እዩ ናይ ኣውራጃ ኣብ ፅቡቅ መንፈስ ኣሎ ወላ ነቲ ቃልሲ እውን ይቕልስ ኣሎ ኣብ ነፍሲ ወከፍተን ውድባት ዘለዋ እውን እቲ ናይ ንቡር ኣውራጃ ናብ ንቡር ቦትኡ ንክምለስ ዝብል እውን ኣብቲ ሕጊ ትንፅአን ኣስፊሮንኦ ዝኸዳ ስለ ዘለዋ ኣብ ፅቡቅ መንፈስ ኣሎ ከምዚ ዝሪኦ ዘለኹ ብሳልስቲ እውን ኣዝዩ ፕራውድ ዝስማዓካ እቶም ደቂ ኮሎ ጉዛይ እውን ብሽምታ ኤርትራ እንዳተባሃለ ዝሽየጥ ዝነበረ ኣብ ልቦም መፅኦም ኣብ ሰላማዊ ሰልፊ እውን ያላ ውፁልና ኣብ ዝብልሉ መድረክ ደቂ ኮሎ ጉዛይ ነቲ ወፃዓ እውን ዘይቀበል ሕብረተሰብ እዩ ኣንፃር ወፃኢ እውን ስነ ሓሳብ ካብ መሰረቱ ናይ ኣቦታትና ዝነበረ እውን ዝውፃእ ሕብረተሰብ ጠቕላላ ወፃዓ እንዳርኣዩ ናይ ዝኾነ ይኹን ሕብረተሰብ ስቕ ዝብሉ ሕብረተሰብ ኣቦታት እውን ስለ ዘይነበሩና ነዚ መንፈስ እዚ ከዓ ምሳና ለቢስናዮ ኣለና ቁርብተይ ዝተርፈና ናይ ቴክኒካዊ ነገራት ኩሉ ክእል ይኸውን ናይ ዘይምርድዳእ ናይ ዘይምፅዋር ቁርብተይ ፀገማት ኩሎና ክእል እሱ ከዓ መምስ ግዜ እንዳተፈወሰ ይኸይ ስለ ዘሎ ኣብ ፅቡቅ መንፈስ ኣለና ዝኣምን በቲ ዓይኒ ኣውራጃ ክሪኦ ከለኹ ብመሰረቱ ግን ንሱ እዩ እቲ መንፈስ ተቐኒየለ يغني ፀግሽ ቴንኪ ፅቡቅ ኣጋላልፃ ገሊፅካዮ ከይወረድካ ኣብኡ ከለና ካብ ህዝቢ ዝመፃትና ሕቶላ ብኣውራጃ ተጠርኒፍካ ፖለቲካ ኣይስራሕን ይብሉ እዚ እንታይ እዩ ከመይ እዩ ብኣውራጃ ፖለቲካ ይስራሕ ድዩ ወይ ኣይስራሕን ገለ እንታይ ቴንክ ዩ በአውራጃ ተጠርኒፍካ ፖለቲካ ይስራሕኒ ዋላ ብዛዕባ ኣውራጃኻ እውን ከይትዛረብ ኢና ተባሂልና እኮ ዓቢና በአውራጃ ተዛሪብካ ትሕቲ ሃገራዊ ራእያ እዩ ተባሂሉ ኣውራጃ ከም ዘይብልካ ብዛዕባ ዓድኻ ብዛዕባ ስድራ ቤትካ እውን ከይትዛረብ ክኢሉና ትስርዓት እቲ ክገልፆ ፀናሕኩ እዩ ምክንያቱስ መኒ ኣነስ ክዛረበሉ ዘይክእል ብዛዕባ ስድራይ ክዛረብ ብዛዕባ ዓደይ ብዛዕባ ኣነ ኮ ሰንዓፈ እንተይልካስ በቃ እስኻ ኤርትራዊ ኮንካ ዓጋመ ዝብል ታርጋ ይልጥፍልካ ብዝባንካ ብዛዕባ መንነትካ ትዛረብ ስለዚ ብዛዕባ ፖለቲካዊ ብዛዕባ በአውራጃ ፖለቲካ ናይ ምስራሕን ዘይምስራሕን እንዳይኮነስ ብዛዕባ ኣውራጃኻ ምዝራብ ከማን ኣነ ወዲ ኮሎ ጉዛኤ እንተይልካ በቃ እስኻ ኦልሬዲ ሃገራዊ ራእያ ተባሂልካ እትርሸን ሕብረተሰብካ እትፀንት ሕብረተሰብ ይፀንሕ ብፍርሒ ተዋሒጥና ኮይና ፀኒሕና ስለዚ ከምኡ ክብሉ መበገሲ እዩ እንታይ መንቀሊ እንታይ ብዛዕባ በአውራጃ ይኮነን ፖለቲካ ኣይማእመእካን ዋላ بعد بنيشتي عدون بوليتيكا خسرح مسألة لكاس تجي تشجر أبزي زلوا قالينا مسألة وهابت نخون قالينا خا مسألة كلكلت نخون أنا بزت عملنا من قد قص عن تهليني بوراجع ده كونه بس درابيت وونك قالس مسألة لنا ماني أنا نماني فقاد حتى بوراجع ده معاوي بوليتيكا وونك سرحت كره أو راجع قصة في وتعيش حدا
نايتي عند حقوق نايت هاجر أزيل على حدا ميديا نبيل السجع حبرة السبب قالوا أو رجع سدرا بيت كمان أنا أنت زي ما أميني السرعة أنت زي تقيمني بالسدرا بيت تودي بخمان نات مثلا لنا لما نخف كل زد الله زلش بوراجع بوليس كخسر راح يتقلنا هذولين زلوا بمنتهى يخسر راح زلوا تهاجروا بوراجع تاتي دويلا سلازي بوراجع بوليتيكا سلازي يسرح تين كالي أو راجعات أنت زرب حاله خوينا نسخان لا تشوف لك كان بر مالد دمسخات عفن مالد انت يا تات بهذا الله دو ولا سكن فكرينا يم كصبينا زلو زم سواد نمني نحن نفكر حسبنا زل انا انكبار انا نسخان طراي كمان بوليتيكا خنصرف نخينا او راجع خيبه احنا ولا وردا خيبه احنا عد خي اخلنا انا نسخان تي زلو بوليسي وي كات زلو اكايدا زير بحنا انت خوينو زيغاتات انت خوينا قيسان تحلينا ازي انت زامنونا خوينا انا نسخان بوليتيكا خنصرف نخينا سلازي ازي انت تتحساسبا مبزحتنا زلنا بفلاي دما اب دليت فتحي نفسنا إنا مستسرعة تفاتحنا نبر التحساسبنا يتفتحنا نزل التحساسبنا سلا زي تفتحنا انتينا نقبرو زلنا نسب قايد نقبرو نأسرو اتناتنا ندول يطراي كتبر الله اتا نسخا زي تدلي انت خوينا تمزيزو لك كم تسرعة تفلالي نغرات نغبر زقنصلكا بزي اماتك ابا حسابات قنصل لذي كل غزا يتعامون السرعة هاي مامون نتنكالي اوراجاتات تعيمون سلا زلو نسن صبو ينبرا سلا زلو بقى بوراجع بوليتيكا خسرح سلا زي تقول سين كان سنت اندات عامو سنزز بلعو اوسع زبحال قانقا يله لذي سرحن ينقسقسن اربح زخون حسابات امصيو انا تامناني خيل مسانك اشر يقبر كوفي لو خير لا مع السلطان كاهلون يما قرحه بوراجع بوليتيكا زي سريحك كمي غيرك بايتنا في هاجر كل مالت بوليتيكا يكون نسخ وكلتنا ياكلوا غزاي صلاح نغو سرعات مستعليه تنوراجاتنا منورن مستمرسا اكلوا غزاي وكلنا اخسد يا نكلوا غزاي زوكلوا كاب تغرز توكل حبرتسبكم مصيام كاب سهوز توكل حبرتسبكم مصيام كاب تغرنيا توكل حبرتسبكم مصيام እዚኦም ፖለቲካ ደይኮኑ ክሰርሑ ዘለዉ ንረብሓታት ኣኮሎ ጉዛይ ኣብቲ ባይቶ ኮይኖም እንተ ዝሓት ኮይኖም ንረብሓታት ኣኮሎ ጉዛይ ኣብቲ ባይቶ ኮይኖም ተኻቲዖም ኣብቲ ሃገራዊ ባይቶ እንተ ዘምፁ ኮይኖም እዚ ደይኮነ እንተ ፖለቲካ ስለዚ ጎደሎ ምርዳእ ዝበሃል ኣሎ ካብ ዝጎደለ ርድኢት ዝመፅእ ሓሳባት ንከምዚ ዓይነት ዕዳጋታት ብዙሕ እዝኒ ኣይንህቦኛ ዘለኹ ብመሰረቱ ግን እቲ ፖለቲካ ማለት ሓደ መንገዲ ዘውፅአሉ ይኮነን ወይ ከዓ መንገዲ ዝመርሖ ይኮነን በዚ ኢኻ ቃለስ ዘለካ ኢሉ ዕዮ ገዛ ዝህቦ ይኮነን ዕዮ ገዛና ወፃና ከቃልሰና ኣሎ ወፃና ከዓ ብደረጃ ኣውራጃ ደይኮነ ወላ ብደረጃ ዓድን ብደረጃ ስድራ ቤትን ክንቃለስ ናይ ዝኾነ ይኹን ፍቓድ ንሓተሉ መንገዲ የለን ثانك you ثانك يو ጻግሽ ወድ ምላሽ ኣብዚ እንታይ ኣለካ ሳኸ እንታይ ሓትብሎም ነዚኦም ብኣውራጃ ፖለቲካ ይስራሕን እዩ ዝብል هو حدا እንታይ እዩ መሲሉካ ዋላ ከምቲ እንታይ እሽሙ እንዳበለ እምበር እቲ ታዓጫትካ ኣላ ወድ ምላሽ ቪድዮ ተዓፅያ ጸልማት ኣላ ያ ሕጂ መፂኻ ኣላ ተዓፅያ ዶ ኦኬ ሓራይ ሓደ እቲ ብኣውራጃ ናይ ምስራሕ ዝብል ኣብቲ ቀንዲ ሕጊ እቲ ካብቱ ንቡርነቱ ንኣብነት ኣብ ኣውራጃ ኮሎ ግዛይ እንታይ ኣሎ ካብቲ ንዕኡ ክበልዖን ክምንዝዖን ዘድልየሉ ምክንያት ቆፅሊ ዘየንበርናሉ ክመርሓና ኣይክእልን እዩ ዝብል ሕጊ እንዳባለና ሕጂ ነዚኦምን ከምኦም ዝበሉ ነተን ርእሰን ኣመሓደረን ዝኸዳ ዝነበራ ሰራያ ይኹን ሓማሴን ይኹን ኩሉ ብእንዳብኡ ዝመሓደር ዝነበረ ሕጊ ነይርዎ እዩ ቀዳምነት እቲ ንቡር ገዲፉ ዘይንቡር ከላምድ ስለዝደለየ ዞባ ዝብል ከውፅእ ከሎ ኣብ 96 ነዚ ክውሕጦ ከሎ እዛ ናይ ሕጂ ልምስቲ ወይ ከዓ ተማጓቲ ዘይብላ ብዘይ ሕጊ ን30 ዓመት ከኺዶ ዝኽኣለ ካብዚኣ ተመርኪሱ ሕጂ ኣውራጃ ምባል ትሕቲ ሃገራውነት እንዳተባህለ ኣብ ሙስሊምነት ንኽትነብር እዚ ፍፅም ዘይከውን ሕጂ ንሱ ንዑን ጥዕሞ ይሰርሕ ዘሎ ንሕና ግን እቲ ኣውራጃ ብዞባ መልክዕ ኢሉ ከቆሞ ከሎ ንኣብነት ጂኦግራፊያዊ ቅርፂ ኣውራጃ ኮሎ ግዛይ ናብ 3 ቦታ መቒልዎ ሕጂ ነዚ ከቆሞ ከሎ ፅባሕ ንግሆ ከዓ ኣብ ሓደጋ ዘእቲ ሕጂ እዞም ተመቒሎም ዘለው ንስጋ ብውሽጢ ባፅዕታ ኩሉ ትብል
حاولت زلاتا سقابو مريتا كل جزء كيد ورد ولا حرجيجو حلقة عيلان جانا عزب هالله بعدي خاص سقاب عدي لسكوس دكاي قب 7 سقاب 8 كيلومتر زخون سقاب إراقة إلى غام وش متبحر له نزي بمولو ناب سمينا وقايح بحر دو دوبا وقايح بحر ديل شنشينو شناشينو تحنتي وطعنا يتي هزبي أو رجع سيم كارد نخوص إن من دفر أخيت كاب تشغل أمبسان من دفر أخيت بيت فرد خداني اللو على شوش ني آمنو من تاي نزيك خونا يكونا لك عبتواغان عداغان كنا عطوزي كنا نتهاجر تتقلب وبتجزيئو سبيل كنا متعنيا أدقب أولو خي ترفة قبو بركتي جن أصدق جزمات من تماغاتي نعم بالتعمم تمزهجي حنتر من استهاجر نخقبروها نسيق أرسي ناقاومان جغرافياوي أقامتون كي ترفة تسير زلو صباحون بلبونا هجي أستوعلنا نتزيبلنا نزمن سيولدو بفلاي بتوزباز فلت زلو قليلا يكون 24 عام تجير له توليد اسمه ولده هجي نابتنو بور تاريخ اتو قرصنا قاومون نالبا تاريخ كموكسي زبال تناي قدم انتزي كوينو ازي جنا تاشمناي مصباح كام سعدينون كبيت كايكون قاب غربا بتناخن مهارلو كيلالنا قليل زحلف قداي ايكونن باوراجاي ايكونكن اوراجاي انت زي خبيره اوراجاي انت زي توعي بهاجرون خر ايكلن هاجرون قبل ايكلن تماننتي كفتا مسرتناتي جميره بدحرينا تاغزاي عبدي تاورداي اوراجاي دحريو تايرترايكا دحرت اوراجاي باوراجاي انت زي كوري علو باوراجاي انت زي تمكي حلو بإرترا مكح حساوي ابزي ازطمت እተን ቅርጽና ቃውማን ከምቱ ዝበሎ ኩሎም ክብርታትና ይተና አውራጃ አቦተ እመጽዩ በድሕሪው ካብታ ዝዳዋቃታ ትሒዛ ኩላ ወወከልታ ገይራኻ በሃገራዊ ባይቶ ዝለዓለ ስልጣን ኮይኑ ሕገ መንግስቱ አቂሙ ባዕሉ قوامو ጽዲቁ በትባይቶው መሰረት ኩሉ አውራጃ ዝሳተፈ ሀገር ክትምስረትና ስራኤናን አላማና ያውንላይ Okay, thank you, Wadምላሽ ቀፂለ ካብ ህዝቢ ዝመፃኒ ሕቶታት ኣሎ ካብ ሓውና አብርሃም ማሕራይ ካብ ደኒማርክ ኣብ ኩለን ውድባት ዝበዝሑ ዳርጋ 95 ሚታዊት ደቂ ኣኮለ ግዛ እዮም ካብ ምንታይ እዩ ስለምንታይ ይኸ ናቱ ጥርናፈ ዘይመስረተ ፀኒሑ ይብለና ኣሎ أبا أخذ لها ودم داشنا باخ. زبلة زلة سامع عليه. نابنت من أربعة أبتي قرعات وجهي أبتن ودبات هنا أبتن من سقاطات وديت وراجع بالباب وقلعي سيد مخانو. الله هذا أونتاي. قالوا تقول أنتاي. نسمو مخانو تي قرعات وجهي زمدر عنده الله الله نني حد حدوجن سقاب عنده هاي طرفنا مهرمتن نرزي دلن. رأيون علامون حدا أيكونن دم سؤال تحدا وراجع خيلو بتحدر ترجع خدمة كله رأينا علامنا في إذا السرعات بدل لنا معره نخلو في شمال نخلو زي قد فيه من أربعة كابنا بن في سعد فعلو أرأي يقبلوه قال تبتر بالعليش لزعل الزلت راح يكونن أما لا في أفكم حزن زبل كاب نختموت فيه جنبار كيف كان عرض كاب تتحلف إذا كنت إخاف تزارب زفرها له ساعات بتشكلها. هدي إذا خاب كونه جن أبدأ على ونوتشيو أنت يقدر سكان سخاب زعبا بداية كذا تقدر. ويا أنا وجدت عنيته ميته ولا عن ترجمة بلي. أنت إذا إتهاز ترفت كماي عدلنا خيالات إما أبهج كله خندي دلدلو أب حدث مت أمن نحريرون ترى ماله. إذا بدأ سخاء إتي 9 وي 8 نحن سهميت ولا هو اندحر أنا يبحق دلاي فتح كوينو بتورجاون كو نابنت كبكا سمرات نيرو بمنتاي تهاريمو تمالوني أكل متيو بمنتاي تهاريمو ودي بحد نتير تراوان بمنتاي تهرمي سنيت بمنتاي يهرم إذا كان كمسلمين راح تجالاجيلكا ولا بروح نتاي بمنتاي يهرم كله نعير حقا يكونا انتاي دا التعورة جانت تبيل حنصر تشكنا نافهم وغيرو مسرحة
تحت هاجراونس كاي أري زلي هاجرنا حاجة تحت هاجراونس هاجرنا خي تتأفق هجون نام نور نقد ملك سرتاي كم زناتي تبيع خلص الله حماسي ناي كم زناتي تبيع خلص الله إتي ودتي أوراجها إتي ودتي أوراجها كامن نحدو مبل اللعن كامن نحدو مترسانن نزيها وجيدو تخيلوا إذا خد بنا يزلنا معدي أنا العلوم بس يلتحن مالتها يكون حمام هاجر لني حمام أوراجها لني حمام نفسها لني حمام ما يكون لني أنت يلعب بتبعت وشيء إذا أحنت مفتحي عدك تسوينا تخيل حنت زياء ببو راجنا تترنشنا منينا تسارينا كنفالت إلى لنا هجي منين بزيادة قالوا خالد كم درجة تقامت على تبلكاية سجن يقولون قبل تنبذ قفتي علامة من السوري والحين سجن يقولون هاي سلامني فتوم ما لسه قريبا خم يجركا خير كم زلوا نعس كيلكا challenge قبره معه قالوا بن أي نقص أي رح السيلم أولت الله نزنا فسنا فاسدين كنا في الصباح تملان زبالو ناتم يقرب كبيد الزلمر يتخالق جن كم تزبلكوها دارجانات قالوا قرب سيدك هاك التخاوساي مثل من هالبات أجش كأي وصل. Thank you ودولاش تعمل تبغى قالت أجش تحته كده مال كده ولا سمع كيا در علي اليوم زولا اسكده عنا ذكرتني قدر ذلك اوكي كاب حونا ابراهام محراي كاب دنماركي اب كله دبات زبزه درجه 95 ميتاوي دق اورجا اكل غزايو سلمنتاي يخناتو طرنافه تقبر زي كاله وي غير زي سن حساب يجي بلالو مجمرا يقن يلنا برها محراي كاب دنماركي زول مسنا يقريتو سلمنتاي ام تمفتو دبات زلو ناي اكل غزاي ودبات ولا زي مسلوت 95 ميتاوي حطو زيادة سوم بعلم تمود دبات زلو من السوات مراسي فينا سمعني مغنياتو نفسهم قمقيمة سلمنتاي كومو زي كونو انا ون كما حاتات بوخاني رزقات انتاش مغبب زلو سو لم كم زيدا انا هالكا كمتم نعنا زقنا يكون ايو غزا هبنايبو أوراجنا تدرينا بوليتيكاو صراحة نسرحنا خلينا تدرينا قالي نقبل خلينا بمن صرتي أبزبنا ويترد أن وصعاتنا كيد زنوركم تمفتو دواز البودة كله جزايكا سلام تايزول كما خاجم كحتى يزبر كم حتاتي أنا وأنت إذا أنا هم مش تمي تاوي تزتي أفتنو دواز اللو تملك كله جزاي ونري أزلنا بايتاي حكيم قل سلام تاي كم من تقينامس أنت أمزول زلو أنا حتات ترى أو صغير يزول فجاو قنت ايدلو تي ابتي تي سلامنتاي 95 تقام اناكم مسكو انصرنا تسرعات كل غزي تود كل غزاك ندوزي عينت انقصاص نزغبر زخيد زلو نزبل ግን كم نورمال كاري تقبلوا سو انتاش ميكونا ادزي እተን አውራጃታት አባዋላታ ኦሬዲ ሸሞንተ አውራጃታት ተልና የምልከ ሸሞንተ ወርቄን ኣብ ሓደ ሳንዱቅ ዘለዋ ኤርትራ ሳንዱቅ ናይተን አውራጃታት ስለዚህ ኣብዘን አውራጃታት ዚአን ካን እናተን ስነልቦና አልተወ احنا كمان كل جزء ناي بوتاتنا ويك ناي جزء نفسنا سنلبونا لنا سبات كأب بتسنلبونا خيخات مرح ولا زي هجي ناي حزب ناي حزب تجراي زلوا وسعة ورار ناي سرعات سنتت كل عنوس برزلون نحنا خم دك كل جزء بوليتيكا ومخسب لنا دي كنا نحسبه مثلا بوليتيكا ودبات ناي سنلبونا حتى جدا كنجورو سلازل ناي بوليتيكا دي كناس بقى ناي حلنا سرح سلازقنا حلنا نحلنا مستي وصع حزبي دو بيلنا زلهم بر بوليتيكا ومخصبه يكونن ስለዚህ ኣብዚካ እዚ ደቂ ኮሎጉ ዛይ ኣብዘን ውድባት ወይ ከዓ አንጻር ናይ ስርዓት ደው ክብሉ ከለዉ ናይ ገዛ ርእሶም ስነልቦና ኣለና ንሕና ክንደቂ ኮሎጉ ዛይ እንታይ እቲ ናይ ቦታትና ስነልቦና ኣቦታትና ናይ እንዳማቶም ኣይጥምቱን እዮም ኣይገብሩን እዮም ኣይውፅዑን እዮም ወፅዓ ግን ኣይፃወሩን እዮም ኣይቅበሉን እዮም ከዓ ዝኾነ ይኹን ዋላ ዓዲ ዝፍጠር ንሓደ ገባር ከማን ተተወፅዑ ብቁት ናይ ኣቦታትና ዘሎ ነገር ዓገብ ባህልቲ ንሕና ስለዚ ዓገብ ባህልቲ ኢና ንሕና ኣብ ዲሞክራሲያዊ መንገዲ ኢና ንኣምን ከም ተዓንተበይ ወዲ ምላሽ ትበሎ ዝነበረ ኣቦታትና ቆፅሊ ዘየንበር ካሉ ኣብ ኮሎጉ ዛይ ኣብ ህዝቢ ኮሎጉ ዛይ ኣብ ሕጊ ናይ ኮሎጉ ዛይ ክመርሕካ እውን ኣይከይድ እዚ ናይ ገዛ ርእሱ ስነልቦና
نزق قال ستبرزلو أنصات سرعات كا ولف ديكونه ويناي مقوام بحال سلازلنا وي حمام سلازلنا سلا ديكونه اتناي بوتات ناس نلبنا قصل زي ينبرلو مركم مرح سلا زي قبل كجزؤون فقادنياتات يكون جزيئهم يفلطنهم تجزيئهم ونا يفلطنهم نخي جزؤنا تاريخنا تتملسنا ندحري زنا يدقيات وبز بحال اب ناي صرونا زلو زنبر كونات ابوتاتنا سغاب مس حموش تدقم مسوات زخفللو نخي جزئي بزخونه بعدي اشيلهم كجزء سلا زيد سنه البونانا نسي كنوص عين دلن كنوص عين دلن كنوص سبات كا سلا زيد كابجيت منقل ناي دك كولو زايد انا تعيش مزغبرو ابنتي قصله زين برنالو زبل هي ابنت ناي نغسل نغسوكوس درابيتو عدو ولوديهم كو قتيلهم نات قصله برنال كان كتمرحنا يتخدنا قصله خنا برالكا دينا وي كا كنصلكا ناب عد قرب يلوم اسخم يكونكم النعي قصله تنبرو لي وي كا نغسنته يتمرقو لي انا نغسكم يتغزو ما خاي نغزانا زي زفطرو كم نغسو يابيرو ስለዚህ ዚና ገዛርሱ ታሪክ ናገዛርሱ ስነ ልቦና ናይ ኮሎ ጉዛይ ካብዚ ተበጊሱ ተወድ ኮሎ ጉዛይ ነቲ ዘሎስተ ገዛ ስርዓት ቆሞ ባህርያዊ ስነ ልቦኑ ስለዝኾነ እቶም ካልኦት ዘይተቃውሞ ማዕረፍ 95 ሚእታው ደቂ ኮሎ ጉዛይ ነት ኮታ ቆይ ነቲ ቁፅሪ ዝሕዝዎ ከለው እተን ካሊ አውራጃታት አብየለዋ እንተልካ ነናተን ስነ ልቦና ዘጥወት ገሊአን ስነ ልቦናን ናይ ንግስነት ስነ ልቦና አለው ንሓደ መራሒት ናይ ንጉስ ኢልካ መቅራስ ማለት جي انتاي كم حدا نغوس انت تحسبو كونكا ابتنات كاسنو لبنا انتاي زلو نغوس يخسس سماي يحرس ገለዝ بحال مسلالو نسو يامنا ማለት ፍርቅ ጎነን ለሚሱ አቃጺልወን ሓዊ በሓንቲ እግሮም ጠልጠል እንዳበሉ ከለው ጽቡቅ አለና ዝኾኑ ኾሊን ከምታሊ ሕብረት ሰማል አኮሎ ጉዛይ ግን ይትረፍለው አቡ ደረጃ ኸውጽፋ እታ ጽፍሮም ከማን ሞኻ ቆጽል ዘየን በሩልካ እንተ ተንኪፍካዮም ስነ ልቦና ናይ አኮሎ ጉዛይ ዝቅበል ስለዘይኮነ እዚ ታሽ መጽፈይ እቲ ናካሊ ስለምታይ ውድባት ዘይኮና ዝብል ከም ሰበይ ሓታቲኤ ኦሬዲ ውጪቱን ይሪእዎ ስለዘለው በሓባር ንሪኦ ኣለና ልዕሊ ኩሉ ድማ ንመንነትካ ካብ ውሽጥኻ ዘይተበገሰ ቃልሲ ካሊ ምስሊ ሒዙ ዝኸይድ እንትኮይኑ ተቃልሲ ደቂ ሓደ ከባቢ ወይ ከዓ ሓደ አውራጃ እንዳሃለኻ ከለኻ ንመላእ ናይቲ ኤርትራ ዝበሃል ሕብረተሰብ ክትመስል ተፈቲካ ዘይ ምስልኻ ወይ ከዓ ዘይ ክዳንካ ዘይ ባህልኻ ነዊሕ ከኸይደካ ይክእል زي مثل خحيسكا مقلاس مالت نعنوتكا زياده مقلطاف مالت بزعبه تشعت بهرات ما ولا خلت بهرات زي لها خنسخه حدا بهر ويكا حدا خبابي نتشعت اوراجا ويكا نتشمونت اوراجا نتشعت بهر مسيلكا تقالس انت تنهليها نويح كيدا يتخدن فواسي اخا تسرح زلها دراما اخا تسرح زلها ناي دراما سرحتكا نويح كخيدكا سلازيكن انكناي مفللاي نقيميت كيتسقم ندحريت ويكا اخم زباتر زود ساعات ناي مندق نقيميتن ندحريتن ندخلكا تنبر اكم زي عينت اشويه تاش متقول ابو زلو ግን ታይ እትደቅ ኮሎ ጉዛይ ካት ዝያዳ እምነት አለው በየዝብላ በእምነት ያ ከምዚ መስአመኑ ከሐቱን አይኮንን ማለት ነው አፍተን ውድባቶም ኦሬዲ ዋላ ፈሪሰን እንደሃለዋ ተመሰረታው ነገር ልቦም ወዲቆም ስለጀመሩን ገለ ነገር ፈጥሪና ስለዝበልዎን መስአን ከምዚ ደርሆ ሕቆቅ ዝበለት በቃ እንቋቆ ዲካ ያኸለኻ ዋላ አፍቲ ቦታ ቋቆ ተወልደሉ ዝነበረ ከከይዳ ተሐቁፍ አፍተን ውድባቶም ያስሉለው እዚ ተፈጢሩ ዘሎ ጽላል ናይ ዓደቦም ግን ናቶም ካብቲ ዝሕጉሰካ ግን تم زبوز حقا نزي من قصاص ناي كولو غزاي وكانت مترناف ناي كولو غزاي ون سابورت زغبرو ام موتيفيت زغبرو ام ولا اتيمون زواسو سغاب زخونو زيتات يزلو تا نود بناي كولو غزاي زي مفتار ግን تم حماي وناي عدي وعلو سمرت ناي كولو غزاي تباهيديو حدنت ارتراويان ناي كولو غزاي تباهيديو بروح مصاون ناي كولو غزاي تباهيديو زسيام ብዙሓት ውድባቱን ዳርጋ ብሙሉ እንቆም ይንዝ በኋላ ራይና ኮሎ ጉዛይ ደኮነስ ዋላ በተን ወረዳታት ኩን ዳርጋ ይዝማቃቀል እቲያስ ናይ ኢከለ ወረዳ እዚያ ኢከለ ወረዳ እንዳተባሃለውን ዳርጋ ምልጣፍ ዓዲው ዓለም ዘሎ ስለዚ ኣብ ቀጻልን ታይ እንክገብሩ በየን መንገዲ እንከዱ ዝያዳ ሳቶም ከም አጀንዳ ሒዞሞ ዝዘራርብሉ ዘለው መድረክ ስለዝኾነ ንሕና ግን ክፉታት ኢና መስጥሕዋትና ስጋብ ዝኾኑ ናይ ደቂ ኮሎ ጉዛይ 900 ስለዝኾነ እተን ውድባት ናይ ኮሎ ጉዛይ ውድባት ገና ኢና ንሓስበን ንሕና ምክንያቱ ንወፃና ይፍል አካል ናይቲ መንፈስ አካል ናይቲ ስነ ልቦና ናይ ኮሎ ጉዛይ ስለዝኾኑ አብ ዘለው እተን ውድባት ዋላ አፍሪሰን ስምረት ዲ ዋላ ገለዶ ሓድነት ኤርትራውያን ዝበሃል ንሱ አፍሪሰን ዋላ ከፍረሳ ዋላ እንደኸዳ ብመንፈስ ግን እቶም 95 ደቂ ኮሎ ጉዛይ ብለው እዚ ምንቅስቃስ ናተን ምንቅስቃስ ወይ ከዓ ናትና ውድባት ምዃኑ አሚንና ኢና ንኸይድ በዚ መንገዲ ኢና ንርዶ ይቀኒየለይ ተመልሳት ኮይና ማለት ቴንክ ዩ ጸግሽ መስመር ሰባለኒ ሃሎ ሃይ ሰላም ሓንሳብ ጽንሓን ሊ خبرها
اوكي سمعان الله حاجة يا اللهم سوا نعم الو يا دمصها تحيت النسلة زبليه سوري دمصها تحيت النلو أتصلسك الجدعان الله مثلا سمعوا لهم ساقش الو سمعك الله انا جوان نمسي عاود سمع الله اوكي سمع الله غسل هاري مجمرة سلام كبرات هوات مرحبا يا هنا مجمرة سلام كبلوكم دلي سمي غيران زوري زبال رابع غير دنمارك يها عدي ترليهمون بوات سورة دا مسحة وردا خايب أو رجاء كلوب زاي أبان مكساس نورو مسحة نتوسع أبان سبيك محبر كلوب زاي دنمارك مالدي إذا أنا داي كحتكم دل كورات هوات تسرح تصور الله عفشاوي كل ترى تخفاف اللي سلا زري الله أبعد بيسا تهونها كحتكم تزقبان لها تزار من انتراف كبولي كحتكم غسل Bluetooth mode. بعد من كساس نعقل بزاي تبعيله سلازي بلك نعقل بزاي بسرعة عند رعالي أب whatever عالو وده عقل بزاي سيبيك ما حضر انت زقبر نيرس وانت سيبيك ما حضر انت زقبر نيرسي انت من كساس يقول ولا حالة تقورس زقنا لدي يكونه انت لا تسيبيك ما حضر عنوين خلو زقاس على غاسي كم يجرعكم دلون عام مغنياتو زعكب كاسر نبليت كات يروز قللي مغنياتو نتعدى بويل كاكيب كالا لازم كم يجرعكم دلون أنا بسيبك ما حضر من كساس تعمل زدلي ولو إن أبغى تسيب محبرة سخاتكم من كسخاس كونكم أنا من كسخاس كوينه ده كاين جراج كل تحوات كل باس كده سيب لكم على دي من تاينا أبحد لا ما نكلنا نعدبنا بتسيبكم محبرة إذا بيكونوا بكل سنة هناسي هوتو صوان زرلين عند قولي كل كيرو تقول إلندي يا هم لكم دلي thank you سامعكم ما كنت تسمع قبل ساقش انت حيسكايا صبو تتدغمل لي صبو نير دحاريات دمص نايس امبر قرتي دمص حسريلات نير عندي بدينا برات نكون فصل زي ده ده يقول له زي انت دغيم كله ود خيرس صبو يا حسر بيلك اوكي بلالو حونا سبيك كوين تزغص له يمحشن مالت نت حزبي سبيك لكم اكيبكم سبيك لكم تبعازن يركم حجنا منقصاص كيلو انون أبال ناي سبيك محبرة بتدمر ناي بروه مساي من قصاصي حجين السوق من قصاص من بالكم أنا دم من قصاص بروه مساي مهلاوي كلتينا مجيء سافوات سجى ما ينس إنه يبلغ الله حونا thank you كبرها من نسل كاي موريد كا سمع thank you يا أنا اللي قاعد أتكلم thank you ciao thank you okay فقارينا كون صبد لنا خبا انا عايده خفتن ودملاش اسغاد الله اسغاد ميداي غور كان ما خلا حورت كان ثانك يو غرز تا حتو اقداسي تفتح صبوت يا حدتي زما حبر ون طري لنا بزي منقصات نايدك كل غزاي نا منقصاس مثلا كنت زبولو سيبكاوي منقصاسيو فيديو جميرو أبتدي سيبكاو منقصاس هو نرجع أبتدي كلاي عموتي بسمر مجمرة نايدلي تيدي تبقيسو نايدلي تفتحدك كل غزاي تبعيد بسيو حريو كمل العالم نفسه كفوكت مستزارب وخات نايدلي حزب بحال نحاد زتوسنه انجل سلا زهرم زلو كله تي سوسايتي كله تبرت سمنا كحقف سلا زلو سيبك تزخون تبعيدو بو مسرت كاتفتينو مال جي كجم نفسه كسرح كخات تقوم يقع
ሲቪክ ኮንካ እንታይ አኻ ትገብር ዘላካ እታ ሲቪክ ኮንካ እተድምዖ ነገር ኣሎ ሲቪክ ኮንካ ወሪድና ዘሎ ኣደራዕ ንብሎ ዘለና ከዓ ሕቶ ፖለቲካ እዩ ሕቶ ፖለቲካ ናይ ኮሎ ጉዛይ ከቲና ጸሊና ምክንያቱ መሬትና ተሸራሪፉ ተገማሚዑ ናብ ተፈላለያ ቦታ ከምዚ ናይ ሕምባሻ ወሲድዎ ኣሎ بعبيتي من حضارنا ويكاتي من النتنا النولو نخلن أبو كل جزاي زروا بحلي ويك بهراز حقف زخر نتي من كم كنده حمرتنا من النتنا أبوتاتنا لعلن تحت نيلهم زصدق وحق دابان حقوق أديدو متكاتون أي فترة سرعات مال نزي بسيبكاو بنكس أسك من لسه زبل حتون الله سيبكا نخلي يزترنف تي أبغرف صلخ مسكاخ فيديو كالي زلوا مسكاخ فيديو مسرات ግን ሓንቲ ንጽር ዘለዋ ነዚ ኩሉ ነገራት ብሕቶ ሲቢካዊ ጌርካ ወልሰይት ታ ሲቢካዊ እቲና ያይና ግን ኣብ ዓመት ሓንቲ ግዜ ወይ ከዓ አንተ ነፍዕኻ ክልተ ግዜ ተራኺብካ ሳዕስዕካ ከበሮ ጌርካ ሃሪምካ ተጻዊትካ ተላሊኻ ፍኒዮም በኻል ካሊ ተድምዐሉ ነገራት ይብካ ከም ሰባት ተኣኪብካ ሲቢክ ማሕበር ብቁጠባ እንትዕቢኻዮውን ድሕሪታ ሓርነት ናይታ ኩሉ ግዜ ናብ ንብራ ምስተመረስ ትገብሮ ወፍረተ ዘይኮይኑ እምበር ኣብዚ ኮንካ ተድምዖ ነገራት የብሉን ማለት እዩ ስለዚ እቲ ሲቢክ ዝበሃል ከይፈረሰ ብዘለዎ ኮይኑ እዚ ከዓ ዝተፈላለዩ ሓሳባት ዘለዎም ኣብቲ ውድባት ዲዩ ኣብ ዝተፈላለዩ ምንቅስቃስ ፖለቲካዊ ምንቅስቃስ ዝኸዱ ዝነበሩ ጉባኤ ገይሮም ተኣኪቦም ናይ መላ ኣውሮፓ ኣብ ፖላንድ ዝተገበረ ኮንፈረንስ እቲ ምርጫ ናይቲ ሕብረተሰብ ክኸውን ስለ ዘለዎ ከም ኣማራፅታት ናብቲ ሕብረተሰብ ተሳታፊ ናብኣት እቲ ተሳታፊ ዝነበረ እቲ ዝዓብለለ ድምፂ ናይቲ ተሳታፊ ወይ ከዓ ተስዓ ወይ ከዓ ልዕሊ 80 ሚእታዊ ዝነበረ ፖለቲካዊ ምንቅስቃስ ህዝባዊ ፖለቲካዊ ምንቅስቃስ የድልየና ኣሎ ዝወሰኑ መሰረት ናብዚ ተሰጋጊሩ ስለዚ እሱ ኣብቲ ብሩህ መጻይ ታሽሙ ስለ ዘለዎ ኣብኡ ኣባልነት ስለ ዘለዎ ናይ ምንቅስቃስ እዚ ኣብ ናይ ኣውራጃ ከዓ ምንቅስቃስ ንኸይዋቃዕ ይታሽ እሱ እቲ ናይ ውድብ ወይ ከዓ እቲ ናይ ፖለቲካዊ ምንቅስቃስ ናትሕርያ እዩ እዚ ግን ሕርያ ፈቲና ጸሊና ነቲ ክንገብሮ ዘለና ወዲ ኮሎ ጉዛይ ክገብሮ ዘለዎ ወይ ደታ ከምዚ ሕግሎ ናይ ሃይማኖት መስለን ንኽድቅስ ኮለኻ ክትስ ኮለኻ ተጸልቶ ዘለካ ነገራት ሰላም ለይ ትሕድረና ልክኻ ትድቅስ መስለኒ ንጎሆ ከዓ ሰላም ናይ ዝሕተርካና ኣምላኽ ኢልካ ከዓ ንሽተይ ኣምላኽካ ተመስግኖ እዚ ከዓ ኣቦታትና ከምቲ ዝበልዎ ክንትስእ ክንድቅስ ኣብ ኮሎ ጉዛይ ንረስዕ ስለ ዝበሉ ነዚ ፖለቲካዊ ህዝባዊ ፖለቲካዊ ምንቅስቃስ ከዓ መላእ ወዲ ኮሎ ጉዛይ ክዓስሎ እንተለዩ እቲ ስነ ልቦና ናይ ኣቦታት ተሃልዎ ምስ ዝኾነ ይኹን ምስ ምንቅስቃስ ይሃሉ ምስ ውድባት ይሃሉ ዘጋጭዎ ነገራት እዩ ወላ ሓንቲ ዘጋጭዎ ኩነታት ባዕልኻ ስነ ኣእምሮዊ ቀሪፅካ ከጋጭወኒ ኢልካ እንተ ሓሲብካዮ ዋላ ምስ ስራቤትካ እውን ከም ዓይነት ግርጭታት ክትፈጥር ባህርያዊ ተዘየለ ግን እዚ ኣንጻር ናይ ውድባት ካብ ዘይተበገሰ ኣንጻር ናይ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ካብ ዘይተበገሰ ንሓደ ዝኾነ ይኹን ጸላኢ ገይሩ ስጋብ ዕላማ ዘይገበረ በቲ ስነ ልቦና ናይ ኣቦታትና ስለ ዝኾነ ዝኸይድ ዘሎ ኣብ ውድብ ሃሉ ኣብ ምንቅስቃስ ሃሉ ኣባል ናይዚ ፖለቲካዊ ምንቅስቃስ ህዝባዊ ፖለቲካዊ ምንቅስቃስ ኮንካ ክትነብር ሕቆፍ ከም ገዛኻ ርኢኻዮ ኣብ ፖለቲካዊ ኩነታት ከዓ ምስ ዝኣመንካሉ ውድብ ክሰርሕ ፀገም የብሉን ስለዚ ክደግማ ሕጅቡ ኣብ ውድብ ሃሉ ኣብ ምንቅስቃስ ሃሉ ኣብዚ መፂኻ ኣብዚ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ደቂ ኮሎ ጉዛይ እዚ ጽላል ስለ ዝኾነ ናይ ዓዶ ቦኻ ናትካ ስጋብ ዝኾነ ወዲ ገዛ ኮንካ ክትነብር ትኽእል ኢኻ ከም ገዛኻ ክትሪኦ ትኽእል ኢኻ ነዚ ማለት ኣብ ውድብ ስለ ዘለኻ ኢሉ ዝነጽጎ መንገድታት የብሉ ስለዚ በዚ ንረዳእዮ ምክንያቱ ንገለገለ ሰባት ደቂ ኮሎ ጉዛይ ኣፍተን ውድባት ስለ ዘለዋ እሶም ድሓነ ፖለቲካዊ ውድባት ስለ ዘለዉ ወይ ከዓ ኣብቲ ፖለቲካዊ ምንቅስቃሳት ስለ ዘለዉ ንዓና ኣየድልየናን ኢልካ ንዓኣቶም ክትሕሉ በይናይ መንገዲ እዮም እተን ውድባት ንረብሓ ኮሎ ጉዛይ ደን ዝሰርሓ ዘለዋ ንረብሓታ ኤርትራ ዝበሃል ግን ዝሰርሓ ዘለዋ ነታ ኮሎ ጉዛይ እኮ ኣብ ኤርትራ ኮይነን ዝጥምታ ዘለዋ ኣብ ኤርትራ ኮይኖም ዝጥምትዋ ውድባት ከዓ ወይ ከዓ ኣብ ኤርትራ ዝጥምትዋ ኣብ ኤርትራ ኮይኖም ዝጥምቱ ኣቦታት ከዓ ነኮሎ ጉዛይ ከዓ ረብሓ ይሃብዎን ንዓና ዘገድሰና ዘሎ እዚ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ደቂ ኮሎ ጉዛይ ነታ ኤርትራ ትበሃል ኣብ ኮሎ ጉዛይ ኮይኑ ዝጥምታይ ቀዳምነት ፈረስታ ኮሎ ጉዛይ ኣተሓሳስባ እዩ ቀዳምነት ነኮሎ ጉዛይ ዝብል ተኮይኑ ከዓ በዚ መንገዲ እዚ እውን ተወኪልካ ኢኻ ናብ ባይቶ ክትመጽእ ዋላ እውን ጽባሕ ንቆ እቲ ስርዓት ተኣልዩ ዲሞክራሲያዊ ስርዓት መንገዲ ተፈጢሩ ባይቶኣዊ ናይቲ ሃገር እንተተኣውጁ ካበይ መጺና ኢና ባይቶ ክንተክል ንሓስብ ዘለና ብላዕሊ ባይቶ ክትውከል ኣይትኽእል ኢኻ ግድንኻ ናብ ዓዲ ቦኻ ክትከይድ ኣብ ዓዲ ቦኻ ወሪድካ ተመሪፅካ ኣውራጃኻ ወረዳኻ ወኪልካ ኣውራጃ ክትመጽኻ ኣውራጃኻ ወኪልካ ከዓ ናብቲ ሃገራዊ ባይቶ ትሰግር ትኾንካ እዚ መንቀስ የድልየካ እዩ ጽባሕ ንጎሆ እዚ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ኩላትና ሓይሊ ተሳትፍዎ ጽባሕ ንጎሆ ነቲ ሃገር ክመርሑ ዝኽእሉን ነቲ ኣውራጃ ልሳን ኮይኖም ክካትዕሉ ዝኽእሉ ኣብቲ ሃገራዊ ባይቶ ኣብዚ ገዛ እዚ ክሰርሖም ዘለካ ሕጂ ኢና ክንሰርሖም ዘለና ስለዚ
እዚህ ክንሰርሖም ተኮይና ከዓ ንሶም ጽባሕ ንግሆ ልሳን ኮይኖም ናይቲ ሕብረተሰብ ክካትዕሉን ረብሓታቱ ክሕልውሉን እንተኮይኖም ከዓ ብፍቕሪ ፀላኢ ዘይብሎም ጌርካ ክትሃንፆም ስለ ዘለካ ናይ ኩላትካ ማንዴት ስለዚ ንሕና ከም ደቂ ኮሎ ጉዛይ ፖለቲካዊ ሕርያ ኣለና ወፃዓና ኣዳዕዲዕና ኢና ንፈልጥ ኣብ ፖለቲካዊ ምንቅስቃስ ዘለኹም ከዓ ነቲ ሃገር ብሓደ ዓይነት ጥሙት ወንበር ብሓለፋ ናይ ኮሎ ጉዛይ እውን ክንጥሙቶ ኢና ዝብል ምንቅስቃስ ካብ ዘይተፈጠረ ውድብ ወይ ከዓ ፖለቲካዊ ሓደ ዓብይ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ሓደ ነገር ተፈጢሩ ኣገዳስነት የብሉን ክንብሎ ንኽእል ኢና ነዚ ስጋብ ህዝቢ ኮሎ ጉዛይ ውሕስነት ዝፈጥር ሓደ ነገር ስጋብ ዘይተፈጠረ እተን ውድባት ከዓ ናይ ገዛእ ርእሰን ዕላማ ዘለዎን ነቲ ሃገር ኢለን ዝመፃምር ብፍሉይ ናይ ኮሎ ጉዛይ ኢለን ዝቆማ ስጋብ ዘይኮና ኣብ ኮሎ ጉዛይ ውሕስነት ናይ ባዕሉ ክህልዎ ዝግደድ እዩ ስለዚ በዚ መንገዲ እዚ ክንርድኦ ተስፋ ንገብር ኣብቲ ሲቪክ ግን ስቲል እቲ ሲቪክ ኣሎ እቲ ሲቪክ ኣካል ናይዚ ምክንያቱ በቲ ሲቪክ ዝሓለፍና ኢና ናብ መፂና ኣልተል ካብቲ ሲቪክ ከዓ ቀለብ ናይዚ ከዓ እቲ ዋሕዚ ናይቲ ሰሙ ኩሉ ነገራቱ በቲ ሲቪክ እንዳመፀ ብኡ እንዳመፀ ናብ ደረጃ ዝበፅሕ ካልእ መሓውራት እውን ኣብ ዝሓፀረ ግዜ ይፈጥር እዩ ምክንያቱ ህላዊ ይኸውን ዘላቂ መታን ህልዎ ማለት እዩ ስለዚ በዚኣ ተመሊሳ ክኸውን ተስፋ ይገብር ብድምላሽ ከዓ ሕግዘኒ ይኸውን اوكي ዝኾነ ኩሉ በሊዕካ እንደኸለለ ኣሕመቱ እጂ በመቀፀል ኣባ ዋላ ሓንቲ ዝውስኽል ነገር የለን ሓንቲ ግን እንታይ ክንወስድ ክንክእል ኣለና ሎሚ ኣብ ምንቅስቃስ ኣለና ጽባሕ ንዓዲ ቦና ዘዕቢ ማእከል ዝገበር እንድሕር ዳኣ ኮይኑ እዚ ደንደላ ሓፅሪ መእለይዎ እንተዳኣ ተባሂሉ እቲ ሓሳብ ናይ መኒ ናይቲ ዓንዲ ሕብረተሰብና ብሙሉእ ናይቲ ሕብረተሰብና ማእከል ዝገብር أعنود أويم تنا ديقم زلوا الزم أعنود ديقم بخمسين مسارات إنا خنوس زلنا نزبلة حاسب عند حردا زبلة حق من حبر السبي مأكل زجبر كوينو أيكونن السبيك معبر لا لا يسبيك معبر قوي نبزوح زني كم تزبلك قدم تختم ما بقتنا ويك موفرينا نير السبيك معبر بدهريجن سبيك معبر زي كم زين دخوني خيد الله قرب أبت بوليتيكا ومرجع إذا توسي أعنود يفوق سلوا هجي عنده أختار لهم قبل على 25 نور حدا خلت 10 شحن حساب أو خلان بزوج أقام أبنت كم تشعت مجابة ويكات تشعت مع الدنيا قبل تشعت حنتي بسيفيك محبر كتب الكلا حنت خاب ودب كتب الكلا خلت ترين قال بزخنا وي سيفي وي ودب وي قال خلت بحدا نساتن شديش تجن بوليتيكا ومنقصاص أو رجع كلوب زي كوين خوت على الزبل حجوج زيك عام ندحر هجم من البعض مستعبيتنا مستكايدنا تي قوام حق قديم هجم تاعي أبزخون يقول أو جواي صدقة وجواي تك ويك أو جواي فرس نزبل نزين بعلو حدا لقام جرنا عقن كم زي بلو نحنا من الزربة حنا زخون مستي أبجيزيون أبساعتون كم زخن قبرون نخلنا زبل تحقس قابزوت قبائس قابنا أتو تتازلا تحت كيده بدهر الزي زخيدنا عدب بوي زبل انت حبرت السبي ما أكل زقبرت راح يكون تتحاس سابقا عنا يكون انت أمز مسلو قنتم أبتوش تحان كيلا زلوخ أم كندتهم حقاقات يمزوفرين شم ولا حنت أقام يقولوا نالبات حنتي أبا أخم سنموغوت كتم ساتخل أبتو زلخا يمنك سقاسكونكا إذا كان من قصة الزبد تعبتك اللي بس حقي بتزلق قاي حقي أنا أقول ولا حنتي أبو الدبي هلو من قصاصي هلو إذا عجبوي معرينا إذا بتصحوا حلفوا إبلنا ترفوا إبلنا أنت يحشنا الزبل قل كم زهج سكفتاتك زقلتك قد قالوا أتونكم زبلة كله حسبنا كل تحبرسب زمان كلا سلزخنا نتحدى أي قدمونا نتحدى أي دحرس سلزخنا تسامعنا نخدلو مدرة نحر أفتيرو حقاقات كازيك إيرو مخنياتي بلمنا يكون عنده نخمزي تأشمو زي نداول كان دانا دك أي تخيط نعم نتابزاز نبر الله حقر شودن قبل تزل حقاقات حدا زخنا يكون أبزخنا قالوا تام نحر اللي هو وتعمل زي تيليم نعيب بهال دياريوهات حق يغيروها سلزخنا بزحي قاد عناني سيفيك محبركات فلالنا يوزب زلني يغني لي ቴንኪው ወድ ምላሽ ከመሆን ጸጋዛ እንደገና ሰባለን መስመር መስሎኝ
هاي سلام. هلو سلام. هلو مرحبا سمعني لها؟ هلو سمعني لها؟ سمعني لها؟ سمعني لها. اوكي سلام يا املاح مسكن حتوها غتصل. اوكي يا يوصل لكم او نجلني سلام كلكم يا حوات كاتل زلهم كما وحيلكم حتى مزل كنا تحت زلناي مالتي محفل الشفاء بزعلان انا اكل بزي كما اكل بزي مالتي انا حتى اللي له ابي بوزح سبات قال امريكا قال دمتك عندهم زعما اكل بزي قال مزرعه بدين كم يبدا اكل بزي نوزح الحفره من لسبخه من عليه كل حتى مش دكات الزلن هو حالي اكل بزي ارترا يبلكاس اكل بزي لكم سلام سلفت غورو لمن تاي ارترا لكم ارترا لكم سلام سلفت دي غورو سلام تاي ارترا بدي حالي اكل بزي لاند تتلحق يمتك حسب وسو كم نزام زلون يمتن هون كداي ነገር بقول تفوتيني ولا تي سلام سلفت دي غورو مسميدا غير اكل بزي انت بل نسيو اكل لساتف دله مالتي نسون حفرنا والحمد لله يسكفنا زوما زي كاتل زلو هو هذا من نحتاجه إلى فتلاتني لك أنا إذا كلنا ولا كم أقول زي نحن تحابيرنا نقول نفتح من تفيتنا ولا تزمع حنا ذل السرعة نحن نغينا حبرنا نغينا حيرنا تفضل كم زجاجر لهم نياتنا ولا نحن ولا زنوز حول ده أقول زي السدد بقوم تاني أقول زي زخانة حابيرنا والحمد لله يقبل زي أتم تحابيرنا مسي عجاتي بلهم يبي تبغى بيستنوعنا لكن أنت رغينا محبرين كنا سامعين سلام كبر حاو حتى لك كريم حتى اوكي ثانك يو ولا حسر عبد الله ثانك يو اوكي سابك حتى حراي ثانك يو سسنا ينعها اوكي حتى لاني لون نسانيحو دويل لي نيرس حتى يبلين مبرد رأي زلن قالين ابتناي رئيتو كقمتاي خليل دحراي موداتا زياناتو دحم حجتينا اناتم قالوا حتى زلكم حج خدولو تغديهم اتيوم رئيتو هنا كذا حساب زلكم ام موداتا صبغيرو سنيعك الله زود كل غزاي محمد صبغيرو سنيعك الله خم زي تديبو فليت حتى لني لو تيبو تا اقداسي حقيسنا صبغيرو ينبركم لا عصي حسي كان يركب مالت بساي نو ام موداتا معدل ما كونير اوكي خنقصلينا مو أب محبراو مراخبيتات أبز ميديا قال صحفات صور كبل نرينا حزبهم كساس أورا جاكولوك زي ناي سلام قصل سم نات أمقو ناي حاسوت مسلي يهبوا علو مخالي دليل تفتحين عزبلو أب حقهم حقهن صوم مالت أورا جاو محضرانا من ورك ملس يبليت حقهن صوم أفتحي مالت نفتح نداد لخا نفتح زدل حبرتسب مكشاش وي دما مسل مخلاص كابتي مغاس سباو مسلات ايكونن دو ابز انتايت بلو ነገር አለው ማለት እሶም ንፍትሕ ኢሎም ይሰርሕዮም ኣብቲ ሕጊ ህንፀሙን ኣቕሚጦም ኣለው ሕብረተሰብ ተኣኪቡ ንፍትሒ ወይ ድማ ይህን ሚህን ክበሃል እንድሕር ዳርዮም ግን ከምዚ ዓይኖም ስደመሎም እንደገና ቅፅል ስም ህቡኻ ከምዚ ባዕሎም የጠምቑኻ ነቲ እንታይ ይበሃል ኣብዚ እንታይ ኣለኩ ወድምላሽ بزخنا بعلها من لسكيكو حدا انت له فتحوي اندا بلسي فتحنا يدك سبات قعصص هيغبون انتايو ليميت ويك عقن زخون يكون من تاشميت قبروا لنا هذا بعلو اندحر رابتي حق هنسو كبروا اوراجاتنا نابوتو انه خملت دبل انت اهليو ولا انت ايام ما قلتني زي قرب تحطوا بعلاتهم نفسهم تزحطوا محش فتحوي اندا بل كان فتحويان
قصل سم كتهب نجي نحن أبت درجة نسورينا ملسون لعل زيك هبلو يكلني اوكي ثانك يو حيل ابقل صحفات ابز محورا ميديا سلنري سم نايت ود منقصاص ملعلا يدليناني بانا كن كورا زين كزارو مسل زراناينا كم حتو استاجرنا ساكشنا با ثانك يو دخيرس اقداتي تا تحت تولاد زلو هذا انتي زلو خمسي قال سدرابيتات وي كمزي على عدتات عدنا قالت لي خيم دخل زور سدرابيت تقينهم بتحسو كريم نداريهم داركا زنا بوتا زلاتهم قبري وحد انتيلاتهم نايتهم سفح زباله بتوت زرخونا بدحان زبنا مصبوق كرامات زبونوفهم زبانوفهم مخا ابتي صاد قال نغير شلل زبلو وي كا بوحد عتب غيرهم زي حزوو كريم ندا اري زنبو قال له توسخ اتو رخبو مالت نايتهم قال جرات እንዳዘው ጅዞም በኸምዚ መንገድ ዝገልጾም ነዚ ምንቅስቃስና ይኩሉ ጉዛይ በዛ አይነት ታርጋ እንዳሃብ እንዳለጠፉ ዝኸዱ ገለ ካብተን ጁባናይ ይኩሉ ጉዛይ ከም ቀሪም ንዓን እንዳቀረሙ ነብሩ ዝደሊ ውልቀ ሰባት ብሽም ተን ውድባት ዘለዎም ወይ ከዓ ብሽም ተን ምንቅስቃስ ክሽቁጡ ዝደሊ በኸምዚ መንገድ ዝገልጾም ከም ከላይቲ እቲ ጆኖሳይድ እቲ معفان بحال ኣካል ናይቲ ጆኖሳይድ እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ነቲ መጀመርያ እዚ ኣብ ኤርትራ ዝፈጸሙ በደል ኣብ ልዕሊ ህዝቢ ኮሎ ጉዛይ እቲ ጆኖሳይድ ፈጺሙ ዜማት ከ እንታይ እዩ መቐጸልታ እዩ ምስቲ ስርዓት ብኣካል እዮም ተፋቲሖም እምበር በተሓሳስባ ገናይ ተፋትሑን ዘለዎ እቲ ሕደሪና እንዳበሉ ምሳኻ ውይ እንዳበሉ ነቲ ትትሕዝ ዝተነፍጎ انت نسوم كافو زعبسو تخوينم تارغا زلطفو تخوينم كافت سرعه دا انت تخليها مجمرا كون زدم بتقاومت سرعتكو عقامي يزبلكاني عقام اندابله زيم عقامي زيم وياني اتمولم زيم كم زيم اندابله تارغا زلطفلكاز نبره مال اجي خاطم دليت تخوينم نزنا يدكو كولو غزاي منقسقاس كچوچو يلوم انت تارغا خلطفو تفتينم قالم الشعبيه خماساسو اليوم قالم انت كل تفخافتينم امو انت على اتفل اللي دعم ኣብቲ ስርዓት ዝፈልዮም እዮም ግን እንታይ እዩ ዘሎ ከምዚ ኣቦታትና እንታይ እዮም ዝብሉ ተስካርያ ዝለመደስ ሕሙም ተራእዮም በሓቁ እዚ ደቂ ኮሎ ጉዛይ ተተኣኪቦም እቲ ተስካር ዝለመድዎ ናይቶም ሕዋት ናይ ደቂ ኮሎ ጉዛይ ጁባ ከም ተስካር ተወሲድናዮ እቲ ተስካር ንሱ ስለ ዘቋርፅ ኣብ ሓደ ምስ መፁ ናብ ዓደቡኡ መታን ከይወፍር ንሶም ከኣቲ መናባበሪኦም ወይ ከዓ ምንጫእታዊኦም ከኣቶም ደቂ ኮሎ ጉዛይ ኢሎም ዝሓስቦም ኮይኖም እታ ከፊቶማ ዘለዉ ድኳን ወይ ከዓ ትካል ናይ እንዳሻሂ ዓማዊት ታርጌት ናብ ደቂ ኮሎ ጉዛይ ዝኾነ ተኾይና እቶም ናይ ደቂ ኮሎ ጉዛይ ግን ናይ ገዛ ርእሶም ትካል ወይ ከዓ እንዳሻሂ ተኸፊቶም ኣብኡ ከይዶም ክግልገሉ ኣብኡ ከይዶም ከዓ ክረብሑ ኣብኡ ከይዶም ከኣቲ ረብሓታቶም ክሸጡ ምስ ኣሕዋት ይህሚህን ክበሃሉ ነቶም ከምኡ ዓይነት ጁባ ናይ ደቂ ኮሎ ጉዛይ ዘንባሃቁ ምስ ረኣዩ ዘንባሃቁ ኣይተርብሖምን እያ እዛ ምንቅስቃስ ማለት እዩ እጂ ብዓይኒ እዚ ይሪኦማ ኣብ ልዕሊ ወዲ ኮሎ ጉዛይ ዝተፈላለየ ዓይነት ተቐነ ምንታሽሙ ከምፁ ዝኽእሉ ባህርያዊ እዩ ከዓ ንፅንብዮ ነገር እያ كم منقصاص نايدك كل غزاي كل سب فتونا يكون ناز منقصاص فكرنا يزدنا لعل كل دما تي منقصاص كفتر كله تقدماي صلاي ወይ کا قدماي تصاباي ول تي ود كل غزاي ምክንያቱ ስርዓት ዝሃበና አሳይመንት ስርዓት ዝሃነፀና ብሓንጎልና ስለዘ ኣብ ታሪክ ኣነ ኣብዚ منقصاص ወላ ሲቪክ ማሕበር ኢለ ካብ ዝመጽእ ካፍተን ካሊ ኣውራጃታት ብዙሕ ተጻብኦታት ይባነፈና እቲ ተጻብኦታትና እቲ ሽግራትና ኣምነ ንሕድና እዩ ዘሎ ነዚ ኣምነ ንሕድና ዝጸንሐ ሽግር ከዓ ምስ ምንዋሕ ግዜ ምዝ ኩነታት እንዳለበምና ድሓን ዝኾነ ኣድማሳው ኣተሓሳስባና እንዳሰፍሐ ስለዝመፀ ናይ ምክብባር መንፈስ ህነፅ ስለዝጀመረ እዚ ምንቅስቃስ ርኡይ ዝኾነ ተርእዮታት ዝፈጥር ዘሎ እዩ ኣካል ናይቲ ምንቅስቃስ ዝፈጥሮ ዘሎ ከዓ እዚ ሚድያ ውትጥርካዮ ዘለካ ስፋት ትመርሖ ዘለካ ሚድያ ምስ ካልእ ኣሕዋትና ምስ ኩሎም ኣካል ናይ ምንቅስቃስ ስለዚ እንታይ እዩ ዝደሊ ኤርትራዊ እቲ ናይ ኤርትራዊ ኣተሓሳስባ ዘለዎ ኮፍቴልካ ተረሚስካ እዩ ዝብለካ ተተጓዒዝካ ከዓ ተዓንቂፍካ ተዓንቀፈ እንዳበለ ታሽ ዝገበረልካ ማለት ስለዚህ ንሕና ተዓንቀፉ እንዳተባሃልና ታርጋ እንዳተለጠፈልና እንዳወደቅና እንዳተሳእና ነተዓደቦና ክነድሕን ጥራይና ንጓዓዝ ዘለና እምበር ንሶም መታን ከይነቕፉና ታርጋ ከይልጥፉልና ኢልና እንርመሰሉ መንገዲ የለን ማለት ስለዚህ ዝተረመስናሉ ግዜ ኣይወሓደን ምርማስ እንታይ ምዃኑ ስለንፈልጥ ዘለና እዚ ኣይኮነን ንዝመፀና ካልእ ጉድሆታት ክንሰግር ምዃንና ኢልና ኢና ነዚ ምንቅስቃስ ኣበጊስና ዘለና ማለት ስለዚህ እዚ ዝመጽእ ታርጋ ኣብ ፌስቡካት እንተለጠፉ ኣካል ናይ ዝሰርሖ ዘለኻ ኮፍተ እንተልካ ኦሬዲ ተለሚስካ ስለ ዘለኻ ብዙሕ እውን ዘልዕለካ የለን ማለት ኩሉ ግዜ ንሕና ምስ እንተታት ስለ ዝኾና እንተ ጎይኻ ወይ እንተ ተንቀሳቂስካ ተዓንቀፈ ይብሉኻ
كوفتيل كخا ترميسو بلخابات ስለዚህ ንሕና ከም ደቂ ኮሎ ጉዛይ ኮፍተ ንብል ነርና ተንርመስ ነርና እዚ ብሽም ኤርትራ እንዳበሉ ዝሸጥዎ ዘለው ተቃውሞታት እዚ ፍላይ ድማ አንጻር ናይዚ ነዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወሪዱ ዘሎ በደል ብሽም ኤርትራው እንዳበሉ ዝሸጥዎ ዘለው ናይ ወዲ ኮሎ ጉዛይ ሽም ወዲ ኮሎ ጉዛይ ብሽም ኤርትራ እንዳተባሃለ ሸይጠሉ እዚ እቲ ወዲ ኮሎ ጉዛይ ከም ብቦ ስለ ዝጀመረ ንሕና ብኤርትራዊነት ባኣና ኣይተሸቁጡ ስለ ዝበሉ ወዲ ኮሎ ጉዛይ ኢሎም ክወፁ ስለ ዝኽእሉ ነቶም ብሽም ኤርትራዊነት እንዳበሉ ካብ ደቂ ኮሎ ጉዛይ ዝምወሉ ናይ ደቂ ኮሎ ጉዛይ እንጀራ ዝበልዑ ሽም ናይ ደቂ ኮሎ ጉዛይ ተሰኪሞም ከዓ ፍትሕ ንደልለና ንዝብሉ ሰባት ኣይክፃወርዋ እቶም ውሑዳት ዘለው ናይኮም ዓይነት ኣሽሙ ዘለው ስለዚ እዚኣ እንተጌርካዮም ቅርዓው በቃ ጥራሕ ነብሶም ተውፅኦም ስለ ዘለኻ እዚ ምንቅስቃስ እዚ መንእሰያቱ ይሃንፅ ስለ ዘሎ ወላ ይወደቡ ብዛዕባ ኮሎ ጉዛይ ከይዛረቡ ርእሶም ዘድንኑ ዝነበሩ ርእሶም ወፂኦም ንሕና ደቂ ኮሎ ጉዛይ ኢና ኤርትራውያን ብሽም ደቂ ኮሎ ጉዛይ ኣይተሸቅጡ ወፂኹም ከዓ ተቃለሱ ወፂኹም ከዓ ድምፅኹም ኣስምዑ ወፂኹም ሰብኣውነት ዘለዎ ስራሕ ስርሑ ክብሉ ስለ ዝጀመሩ ነቶም ብሽም ደቂ ኮሎ ጉዛይ እንዳበሉ ነታ ኤርትራ ትበሃል ኤርትራው ዝበሃለ ተሓሳስባ ዝሽቅጡ ዝነበሩ ባይታ ዝህብ ኣይኮነን ስለዚ እንታይ ክገብር ኣለዎ ክፃበአካ ባህርያዊ እዚ ተፃበኦታትና ከመይ ጌርና ኢና ክሰግሮ ዘለና ብከምዚ ደው ዝብል ምንቅስቃስ ከም ዘይኮነ ጥራይ ኣብዚ ጋጣሚ ፍላጎ ዝደሊ እዚ እንፅብዮ ነገር ውፅኢት ናይቲ ትገብሮ ዘለካ ስራሓት ንስኻ ኣነ ካልኦት ሕዋት ብሙሉእና ናይቲ ንገብሮ ዘለና ውፅኢት ይንዕኦም ከጨውጨው ኣቢልዎም ኣብቲ ማሕበራዊ ሚድያ ከፅሕፉ ተኻኢሎም ኣለዉ ንሕና ግን ካብቲ ዝሓሰረ ዝኾነ ኣስቤዛ ዝርከበሉ ናይ ማሕበራዊ ሚድያ ወፂና ዝኸበረ ናይ ገዛእ ርስና 10 ጌርና ንዝዓደቁ ክንሓልፍ ምዃንና እዩ ብዝጋጣሚ ፍላጎ ዝደሊ ብከምዚ ዓይነት መንገዲ ደው ዝብል የለን ዝያዳ ንዓና ነዳዲ ይነግሩና እዮም ዘለው ማዕረኽ እንደይ ኣብቲ ሓንጎሎም ኢኻ ትቃፅሮም ዘለካ ፅባሕ ንግሆ ኣብ ሓንጎሎም ቦታ ሂቡካ ኣለዉ ሰድያ ይቕምጡልና ኣለዉ ገዛ ክራይ ከዓ የስፍሩልና ኣለዉ ብዛዕባ ኮሎ ጉዛይ ጥራይ ክሓስቡ ጆሆ ሒዝካዮም ኣለካ እስኻ ብነፃ ናይ ገዛ ይትኸፍል ናይ ኤሌክትሪክ ይትኸፍል ናይ ማያ ይትኸፍል ኣብቲ ርእሶም ሓደ ገዛ ክራይ ብነፃ ካርየውልካ ኣለዉ መፍትሕ ጌርካ ከመይ ጌርካ ኣብ ጣዕመካ ግዜ ጥራይ ኣኣቲካ ትግልገለ ፍቲ ሓንጎሎም እዚ ንዓና ሓደ ፀጋ እዩ ደቂ ኮሎ ጉዛይ ኢለ ዝኣምን ብከምዚ ዝድሃል ብከምዚ ደው ዝብል ምንቅስቃስ ከም ዘይኮነ ከዓ በዚ ጋጣሚ ከረጋግፅ ይደሊ ቴንኪዩ ፀግሽ ብጣዕሚ ገላፂ እንታይ ድበሃል ሓንቲ ሕቶ እውን ኣላትኒ ሕጂ ካብ ሓውና ኣለም ብርሃን መሓርያ ኣብ ዝሓለፈ ኣብ ሓደ ኣጋጣሚ ዕሊለካ ነይራ ሓደ ዘይወዲ ኣውራጃናሲ ደው ኢሉ ዘዕለለኒ ወይ ድማ ዝበለኒ ኣብ ዝሓለፈ ተረኸብናሉ ዕሊለካ ነይራ ሕጂ እውን ተመሳሳሊት ሕቶ እዩ ካብኣ እንታይ ድበሃል ኣልዒሉለይ ዘሎ ንሕና እውን ኩሉ ግዜ ኣብ ርክብና ንዘራረበሉ እዩ መብዛሕትኦም ንኣውራጃ ኣብ ኮሎ ጉዛይ ዝቃወሙ ደቂ ኣውራጃ እዮም ኢልና ኣሎ ስለምንታይ ከወዲ ኣብ ኮሎ ጉዛይ ንኣኮሎ ጉዘቶት ዝቃወሙ ኢሉና ኣሎ ማለት እዩ ኣብዚኣ እንታይ ኣለካ ስለምንታይ ያ ሕጂ حدث عن تبي جالس كويتي بدل زبها لايك تقبالي كنا وكا سويد مغزاتي بشير زخير كنا تود كل جزء ناي مزراب ناتسنه الله ناي بوتاتو سنه البونا تي ناي مقوام بحر الله الحريه تفطر نغرات ما يا نغمغمو إنا نحنا ونقفتي نغمغما نغبرول ولا تي سرحنا ون تي مجمرات اوراجات سيبيك تباهيل ويك ادليت تباهيل كبغس كلو اب حنقولنا نتحيزنا إنا خدنا سفيح زخونه ويكا بدهو زخونه تصابعات كابتم كالوت إيرتراويان أوراجات أتحوات طبعاً فناي خليل ناينات تحسيمنا نفسنا تعيش من جرنايا كباتهم جن درجة عم ببايم هياب كم هياب يوم تبابنا بقنا جربنا جربنا زلهم يومنا كابتم دك كلو جزايجن يتزبز حتى تصابعات كبان فناس فني صحتكم سلام تايدو نعاكم من وكيلكم دو زحنا قريب بس بزعبات إيرترا تزارب وكلنا خمس اللوا نحنا خم دك كل جزاء بدعوة كل جزاء كل زارب أو كلنا خابو قبل نسبة رأي جي رأيتي ماجد صبتي أب حنقول كا أنت سلاسي كيمان أفتح إيرترا بكاسو تعيش مخ تزارب إيرترا وخينا عن إلو خمدر ونايز خون السبو كلنا يتصبني صاحبن ود كل جزاء سلزخون كا زعبا كل جزاء تزارب زعبا تتقيسها تزارب بس وكلنا خابو تتصبن جي تعبي شجر خينا زحاسبه مسواس أنا عقل صبت كم تي أقدم التقص كوي ملو نملو مسنب سنة عارقنا يكنا تي نايت سرعات سنة حسب أزيع عناو تي سرعات قبل لنا عبر السنة بفلايد ما تي قبل عليه حزب أقول جزاي كل التبدلات وسعة بديلو
حدتي سوفتوير ወይ ከአቲ ስነልቦና ናይቲ ኣኮሎ ጉዛይ ከመይ ገይሩ ኢና ንዑ ቀትሎኹም ዘለዎ ተቃሊሱ ካልኣይ ከአቲ ጎነፃዊ ወይ ከአቲ ግዳማዊ ዝበሃል ናይ ምቕታል ናይ ምርሻን ናይ ምእሳር እዚ ከአሎ ክልተ ወፃይ ሕጂ ከም ደቂ ኮሎ ጉዛይ እቲ ናይ ስነ ኣእምራዊ ነውፂ ወይ ከአቲ ናይ ስነልቦና መጥቃዕቲ ካብ ሰብዓታት ተትሒዙ ዝጀመረ እዚ ምንቅስቃስ ናይቶም ዲሞክራሲያዊ ለውጢ ኢሎም ኣብ ሰውራ ገለ ነገር ርኢ ተዛሃቡ ናቶም ምቅንፃል ከም ምንቅስቃስ ናይ ኣኮሎ ጉዛይ እንዳበለ እንዳጠመቆ እዩ መፅኢ ማለት ስለዚ እቲ ወለዶ ኣብ ነፍሲ ወከፍ ነቲ ስርዓት ክቃወሞ ዝፈተነ ሓይሊ በዲሞክራሲያዊ ሓይሊ እንዳ ተንቀሳቀሶ ከሎ ብዛዕባ ኣኮሎ ጉዛይ ደኮነ ዝቃወም ዘሎ ኣብታ ኤርትራ ፅባሕ ንግሆት ደሰክፍ ነገር ኣካይዳ ዲክታተራዊ ባህሪ ይህነፅ ስለ ዝነበረ ሰውራ ነዚ ዝንቀሳቀስ እቲ ስርዓት ግን ይልጥፈሉ ነይሩ ታርጋ ማለት ታርጋ ምልጣፍ ዝኣቀዲመ ጠቅሶ ዝነበርኩ ካብኡ ዝተበገሰ ንኾነ ዘስግኦ ደቂ ኮሎ ጉዛይ ተዓብዲ ኢሎም ኣብኡ ምንቅስቃስ ናይ ኣኮሎ ጉዛይ ስልጣን ደልዮም ከም ዝገብሩን ዘሎ ኣኮሎ ጉዛይ ከምዚኦም ዝገብሩ ዳበለ ታርጋ ካብዚ ዝተበገሰ ይኻቲ ናይ ምንፃል ኣብ ልዕሊ ደቂ ኮሎ ጉዛይ እንዳዓበየ መፅኡ ኣብቲ ኤርትራውነት ዝበሃል ኣብቲ ስነ ሓሳብ ናይ ኤርትራውያን ንኩሉ ንደቂ ኮሎ ጉዛይ ግዳይ ዝገበረን ንደቂ ኮሎ ጉዛይ እንዳነፀለን ዝመፅእ ኤርትራውያን እውን ዘርባሕ ኣይኮነን እቲ ፖለቲካዊ ስነ ሓሳብ ናይ ኤርትራውነት ዝበሃል ሞር ግን ከዓ ነቶም ደቂ ኮሎ ጉዛይ ከዓ ዝያዳ ግዳይ ዝገብር ንሶም ነታ ሃገር ከም ተፍቅሮም ፍቅሪ ናይቲ ሃገር መስዋእቲ ይኸፍሉላ እቶም ሃገራውያን እቶም ደቂ ካሊእ ሃገራት ግን ንዓኦም ንደቂ ኮሎ ጉዛይ ከዓ ከምዚ ዓጋሚ እዮም እዚኦም ስልጣን እዮም ዝደልዩ እዚኦም ከምዚ እዮም ዝደልዩ እንዳበሉ ከዓ መዓት ታርጋታት እንዳለጠፍሎም ዝመፅእ ስለዚ እቶም ደቂ ኮሎ ጉዛይ ናይዚን ካሊእን ውፅኢት ኢና ንሕና ብቐጥታ ናብቲ ደንበ ተቃውሞ ወይ ከዓ ንደገ ክንወፅእ ከለና ነቲ ስርዓት ክንቃወሞ ከለና ነዚ ኣተሓሳስባ እዚ ከይሓፀብና ኢና ናብቲ ቃልሲ ንመፅእ ማለት ስለዚ ኣብቲ እቲ ኤርትራውነት ስነ ሓሳብ ነንባዕልካ እንዳባልዕካ ዝኸይድ ከምዚ ናይ ዓሳ ኣካይዳ እዩ እቲ ዝዓበየ ነቲ ዝነኣሰ ከምኡ እንዳበልካ እዩ ዝኸይድ ንሱ ሒዝና ኢና ንመፅእ ስለዚ ምዚ ጠቕሊልና ከይተፋትሐና ከዓ ኣብተን ደንበ ውድባት ድን ኣብ ዝተፈላለየ ናይ ውድባት ከዓ በቲ ናይቲ ኤርትራውነት ስነ ሓሳብ እውን ስለዚ ዝህነፃ ኣብኡ እዩ ዝመፅእ እቲ ነንሕድሕድካ እቲ ናይ ምብልላዕ እቲ ናይ ምክባር መንፈስ የለን ኣብቲ ኤርትራውነት ዝበሃል ስነ ሓሳብ ናይ ምክባር መንፈስ የለን ናይ ይህምህም ዝበሃል መንፈስ የለን ምስ ከማኻ ዝበለ ብሓሳብ ዝተፈለየካ እውን ኣብ ጣውላ ኮፊካ ሓሳባትካ ናይ ምምፅባብ መንፈስ እውን የብሉን ብሓሳብ ምስኻ ዝተፈለየ እቲ ኤርትራውነት ስነ ሓሳብ እንታይ ዝገብር ክትቆትሎ ጥራይ ዘሎ ባው ግንባርሲ مسينيت ود ويك مسينيت بحسب التنسلت كابو يخفي الشكرات يقولون وتصيتناتي خاطي يرتاو سنه حساب ማለት ስለዚህ ሳቶም ካ እንትቴስ አሚታዊት ወይ ሰሜን አሚታዊት እንብሎ ዘለና ነዚ ስነ حساب ዚ ኣብ ሓንጎሉ ሒዚ ኤርትራውነት ስነ حساب ሒዚ ነተ ውድባት ዝሓንፀን ማለት ሶ ሓውና ሓው ዘይ ከባብር ስድራቤት ክብር ዝበሃል ፍቅር ዘጠፍ ስነ حساب እዩ ስድራቤት ሓሊፉን ዓድን ቤተሰብን ንኹሉ ነገራት ነተ አውራጃን ዘጠቀስ ስነ حساب ስጋብ ዝኾነ ነቶም ቴስ አሚታዊ ዝመርሕዎም ኣብ ውድባት ዘሎ ደቂ ኮሎ ጉዛይካ በዚ ስነ حساب ዚ ዲኤም ነተን ውድባት ዝሓንፀን ምክንያቱ ኤርትራው ስነ حساب ዝበሃል ሰባት እቲ አውራጃው ስነ حساب ሒዙ ዝተበገሰ ወይ ከአውራጃው ሒዙ ዝተበገሰ የለን አውራጃው ምንቅስቃስ እውን ሕጂ ዝኸይ ዘሎ እቲ ሲቪክ ናይ ማሕበር ዝበሃል ዘሎ ምንቅስቃሳት እውን ሕጂ ዝብገስ ዘሎ ኣብዚ እዚ ዓይነት መንፈስ የለን ዝያዳ ምክባር ኣሎ ገለናቱ ሓድጊ ደቀቀት ነገር ኣይረአና ይኮነ ሰባት ስጋብ ዝኮንና ንረአይና ነዚ ግን እንታይ እንዳቆነ ሕጂ ኣብ ግዜ እንዳመፀ እቲ ምክባር መንፈስ እቲ ይህም ባል መንፈስ እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ፍቅሪ ናይ ቦታትና ስነ ልቦና ኣብዚ ምንቅስቃስ እዚ ተራእዩ ኣሎ እቲ ትብሎ ዝፀናሕካ ግን ኣብተን ውድባት ዝፀንሐ ፀገማት ኣብ ኩሎም ተን ውድባት ዓብላሉ እውን ደቂ ኮሎ ጉዛይ ዝመርሕዎን ብፍላይ ድማ ኣብ ትግራይ ኣስኪረን ዝነበራ ውድባት መብዛሕተን ደቂ ኮሎ ጉዛይ ዝመርሕዎን ውድባት እዮም ነይረን ኣብ ኣኼባ ኮፍ ኢሎም ክዘራረብሉ ዘይክእሉ መንፈስ እውን ነይሩ ሓደ ክህሉ ይብሉን ኢሉ ነቲ ሓደ ሓው እውን እሱን ተሃልዩ እንተመፂ ኣብ ኣኼባ ኣይሳተፍን እየ ዝብሉ ደረጃታት እውን ዝበፅሑ ነገር ኣሎ እዚ ካበይ ዝመፅእ ካብቲ ኤርትራዊ ዝበሃል ፍልስፍና እዩ ኤርትራውነት ዝበሃል ስነ حساب ህዝባዊ ግንባር ዝጥቀመሉ ወይ ከዓ ዝፍግደት ዘምፅኦ ዘሎ እቲ ኤርትራውነት ዝበለት ኣተሓሳስባ ሒዞም ስለዚ ነተን ውድባት ዝሃንፅወን እቲ ኤርትራውነት ዝበለት ኣተሓሳስባ ዝተሃንፀ ከዓ ስድራቤት የብሉ ዓዲ ይብሉ ሓው የብሉ ንኩሉ ፀላኢ እዩ ነቲ ሓሳብ ንሱ እሺ ተዘይልካ ተንበርኪካሉ ማለት ስለዚ ነዚ እንተዘይ ተንበርኪካ ናቲ ዝበለፅ ሓሳባት ዝብሉ ስለዘለዎ ኣብ ውሽጡ ብዙሕ ረቋሒታት ኣሎ ኣብቲ ቁጠባዊ መዳይ ናይ ገዛ ርእሱ ሃስያ ኣለዎ ኣብ ታሪክ ናይ ገዛ ርእሱ ስድቂ ኣለዎ ኣብ ቁጠባ ከዓ ኣብ ውሽጢ ናይቲ ዘለዎ ኣይኮነን ዝኣምን ክኒኡ ዝኣምን ናይ ግዳም ስነ حساب ወይ ከዓ ናይ ግዳም ሓይሊ ስጋም ዝኾነ በዚ ኣተሓሳስባ ዝተሃነፃ ውድባት ነንባዕለን እየን ክባልዓ ስለዚ ኣብዝሓ ብደቂ ኮሎ ጉዛይ ስለዝምርሓ ዝነበሩ እዮም ደቂ ኮሎ ጉዛይ ከም ኤግዛምፕል ዘምፅኦ እምበር ዋላተን ካሊእ ኣውራጃታት እውን ተዝመርሕዎን ውድባት
نزل سنة حساب زي حزام كأزهنا صون تخينهم سنة حساب زي حقافي سنة حساب يكونن الرداد يكونن هدئ زبالة منفس يبولون ناي مبلع لك عتاناي أبي أترى إنه رياض الناس سرعة خير الله سنة حساب كينات سمعني كبرتي هبلي thank you وزي مثل بعقمي بفتن كوا ودي أيانا ودم الله أشكا زيادة عمقات سراي قبل thank you تسقش ودم الله توسع أنت لك أو دارك كله قليسو أي ولا أنت تنتفع بالوانيرو ليش تسترفت من دحر الأهلية من عربات زي أو رجعوا تبجيسو قلت فلوت إن خيمس كازنو أمن خي عنه ذكر خلوا زلوا كم حنتي ودو ويك أمن قصاص ناي تعدنا ناي سلت أنا من دنا وحكة جنزر ناي تمن سي نخ مزنزوز فترة ميلا يترح يخبلوا زلان أمبر ناي بحكي قدم يكون كندي نربع عمتات نغرا من قصاصات نيران هجون كابزمت أبزوشتي 10 عام زي مدحر أبزوشتي 10 عام زيكا فلي زر هذا الزيك ننتايو إتا ورحاوي وسيت كازنو من خايت قدن لبام بأب عشاء زارب شو تيبلو خمز اللو ترحي لزوز دانا يواني اللي thank you ودم لاش مو حتوتات أبز ودينا لنا نالبات كابت عزبتي نيشو تايب بحال قالو جن بزي مودعتا يكونن زي ناي مجمريا كل جزء بتي حزب طلبوا مسرت كلمتينا ستراي زي يكون تاع حق ناي حزب من قصاص راجع كل جزء ما أبز ندا مسانا كن زارب ولينا مالتي حجة كاتينا أنا بدم تاخن كيدنا مهنياتو جزء نوح وسيدنا لنا ودم لاش مودات خطب له تدل نحر دالو نابخ اوكي يا غني لي سلتي كله زبلان بملؤ تعذبتي هون حنت خبلاز بلغن انت يلا نحنا اورجاو من قصاص كنبل كلنا زخونه يكون بصلئي ناي زخونه تكون اورجا بقيقا يكون بخالق قلي يكون زتنكسه خمزه يكون انتي دا وصحلنا نوصحنا خا باورجانا وصينا فتح كم صالنا زخيري زبل زلخو نبل زلنا اتي اتحساسبانا انتي مخانو نتا اورجا تبل طرح قنچلا بيلكا ايوسده نتم اختنا ويكام اتي شتونا نابي قص خم مخانو نخردو ليفت ناي زخون يكون صلئي اورجا يكون بزخون يكون انت اشمون عبيت كالنا يكونن عبيت ناي كلنا نسخام حبيرنا نن اورجانا باورجانا تطريفنا لو تخمصالنا زغلي سلازخونه سرته امنتنا بخمزي ملكع كردو لنا فتو يا غني الله ثانك يو ودم لاش ساقشنا واخا ثانك يو الدهرس كم تزبر كاي زي ناي مجمريا ناي كونن بزتفادالي منغدي زتفادالي اكلات اورجاو طرنا فزرلو بمدركو من قالوا تود كل جزايبون ولا تي ترايتي ناب عدبو زامن كوينو ناب نورنا ملسلنا نقول اي هوب تعدمو حساباتو شيء زعبات عدبو زرلو نغراتون شير كببر مسكولاتنا هين غبال مسزبو ندسكس كببر زلني تسبح لعلي كلاتنا نمصي ناي كلاتنا نغلغللو غزايزي نايت من قصاص ترايبو نيكونن نملا نايتي اود كل جزايز وكل غزا قول صعري ولا حسابات لسان نايت حبرت سبب كل جزاء قوم بزقاطامي تاش مزغبر علي ابز حلفه بزتفرالي منغدي من قصاص ويكاتي ترناف نايت كل جزاء ابز جمر قل عمتات كيرو قوم خريدي تفرالي خا قاليام كم شنكولل ويكا خم عغرغر كم زنبرو غيرمن تحسبو ويكا زرد وسبات كله وليام كم يكونن حدزي تي كاوشت نايتم دك كل جزاء زما صنبر بقدام تسريح زتوهبنا قرصي يكونن زنا كل جزاء زي ناي مركب مثلنا بعلنا تملك كل جزاء كابدك كل جزاء زمنچوه وصعنا علينا انتي مخان وصعنا بين منقدينا فتح زلنا وصعنا لنا
ዝፈጠርናዮም እንቅስቃሴ ተዘይኮይኑ እምበር ዋንነቱ ካሊእ ዋንነት ዘለዎ ይኮነን ማለት እዩ ንኩሉ ንፅር ክኸውን ስለዚ ሓደ ነገር ክትፈጥር ከለኻ ገዛኻ ክትፈሊ ከለኻ ዕድማኻ ምስ ኣኸለ ገዛ ምስ ኣረኻ ኩሉ ኣብ ገዛኻ ዘሎ ጀሃዝ ትገብሮ ኣይኮነን ማለት ኩሉ ሬዲ ጌርካ ኣይኮነን ፀንሐካ ካብ ግዜ ናብ ግዜ ገዛኻ እንዳቀያየርካ ሕብሩ እንዳገበርካ ወይ መሬት እንዳንፀፍካ መሬት እንዳለመፅካ ብላዕሊ ዚንጎ ክፈሳካ ከብዲ ንዕኡ እንዳተካእኻ ወይ ከዓ ዚንጎ ቀንጢብካ ካሊእ ዚንጎ እንዳገበርካ ኢኻ ነቲ ገዛኻ ኣብ ነዊሕ ግዜ ኢኻ ትደልሎ ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ክብገስ ከሎ ሲቪካዊ ማሕበር ኢሉ ተበጊሱ ሲቪካዊ ማሕበር ዝተፈላለዩ ወይ ከዓ ናይ ደለይቲ ክትሒሉ ክብገስ ከሎ ዝተፈላለዩ ዓይነት ምትእኽኻባት ገይሩ ኣቀዲሙ ዝፀንሖ ሌላ እዩ ፖለቲካዊ ማዕበል ሒዙ ናብቲ ኢሉ ንፅባሒቱ ነቲ ስርዓት ከኣልየ ኢሉ ይኮነን ተበጊሱ ናይ ገዛ ርእሱ መስርሕ ኣለዎ ንሓልፎ ዘለና መስርሕ ኣለዎ ሓደ ቆልዓ ምስ ተወለደ ንፅባሒቱ ይኮነን እግሪ ተኺሉ ዝጎይ ምስ ግዜ ክሓልፎ ዘለዎ መስርሕ መጀመርያ ሙሉእ ንሙሉእ ኣብ ትሕቲ ፅላል ናይታ ኣድኡ እዩ ዝኸውን ሓርቀስ እንዳበለ ፍሑሕ ክብል ክፍትን እዩ ገለ ተደጊፉ ከዓ ደው ክብል ክፍትን እዩ ድሕሪኡ ከዓ ትብዓት ገይሩ ከዓ ሙሉእ ንሙሉእ ከይተደገፈ ደው ክብል ክፍትን እዩ ድሓር ብእግሩ ንእሽተይ ክኸይድ ድሓር ክጎይ ዝጅምር እዩ እዚ ምንቅስቃስ ናይ ኣውራጃ ከዓ ነዚ መስርሕ እዚ ክሓልፍ ባህርያዊ ማለት ስለዚ ኣብ ደገ ወፂኦም ካሊእ ምስሊ ዝሕዝዎ ኣብ ውሽጢ 4 ዓመት ከምዚ 4 ዓመት ነዊሕ ዝወሰደ ገይሮም ዝኣምንዎ ዝርድእዎ ኣካላት ስለ ዘለዉ እንታይ ኮይኑ እዩ እንታይ ፀገማት ኢሎም ካብዚ ካብ ፃፀ ወይ ካብ ሃመማ ኣንጉዕ ዝሓቱ ወይ ከዓ ኣንጉዕ ዝፅበዩ ገለ ሰባት ኩሉ ስለ ዘለዎ ነዚ ጉዳይ እዚ ንፁር ክኸውን ይደሊ ካሊእ ኮይኑ ተሪፉ እዚ ኣውራጃዊ ምንቅስቃስ መን ይኹን መን ብዘየገድስ ኣብቲ ኣብ ኮሎ ጉዛይ ኮይኑ ነታ ኤርትራ ኣብ ኮሎ ጉዛይ ኮይኑ ንኩለን ዝጥምት ኣተሓሳስባ ዘለዎ ንቡር እቲ ስነ ልቦና ናይ ኣቦታቱ ናብ ቦትኡ ክመልስ ንቡረይ ናብ ቦታይ ክምለስ እየ ንዝብል ሰብ ፍቁድ እዩ ክፉት እዩ መፅኡ ምስ ኣሕዋቱ ዲስከስ ክገብር ይኽእል እዩ ነቲ ዘሎ ኣሰራርሓ ነቲ ዘሎ ነገራት ከዓ ነቲ ኣሕዋት ተበጊሶሞ ዘለዎ ከዓ ክፍትሞን ኣብ ዝበረኸ ደረጃ ከብፅሖን ናይ ነብሲ ወከፍና ሓላፍነት ምዃኑ እዩ በዚ ኣጋጣሚ ከዘኻኽር ዝደሊ ሓደ ንሓደ እንታይ ሽሙ ዝገብረሉ የብሉን ብባይቶ እዩ ዝመሓዘር ዘሎ ናይ ገዛ ርእሱ ከዓ ዝተፈላለዩ ክፍልታት እዩ ዘለዎ እቲ ምንቅስቃስ ቅርፅታት እውን ኣለዎ ኣቦ ወንበር ምክትሉ ፀሓፍ እንዳበለ ዝተፈላለዩ ናይ ሚድያ ናይ ወፃኢ ጉዳያት ዝተፈላለዩ ዓይነት ክፍልታት እውን ስለ ዘለዎ ስጋብ ተቆፃፃሪ ኣካል እውን ዘለዎ ነፃን ዝኾነ ይኹን ፀቕጢ ዘይፈጥርን ከዓ ናይ ፋይናንሳዊ ኣሰራርሓ ቅርፂ ኣቂሙ ዝኸይድ ዘሎ እዩ ነፃን ክፉትን ብዝኾነ ይኹን ወዲ ኮሎ ጉዛይ መፅኡ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክሓትም ዝደሊ ክፉት ከም ዝኾነ እቲ ገዛ ከም ገዝኡ መፅኡ ክግልገለሉ ዓቕሙ ከዓ ክበርክተሉ ፅባሕ ንግሆ ነቲ ዘይተርፍ ናይ ጀነሬሽን ሕቶ ስለ ዘሎ ዓሸራ ናይ ገዛ ርእሱ ከንብረሉ በዚ ኣጋጣሚ ክላቦ ይደሊ ንዓኻን ንመሳርሕትኻን ድማ ብልቢ የመስግነኩም እዞም ናትና ሚድያ ትገብርዎ ዘለኩም ናይ ምንቅስቃስ ሚድያ ክንዮቲ ከይድኩም ናብ ዝለዓለ ደረጃ ክትብፅሑና ምስቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ሕብረተሰብና ከዓ ኣብ ዝሓፀረ ግዜ ናብኡ ክራኸበና ዝኽእል መንገድታት ስትራተጂ ሓንፂፅኩም ናብኡ ክትከዱ ከዓ ዘለኒ ተስፋ ልዑል እዩ ደጊመ ንዓኻ ንወዲ ንክብራብ ወዲ ኪሮስን ነቶም ናይ ቴክኒክ ምሳኻ ዘለውን ነቶም ኣብቲ ሞያ ኮይኖም ነዚ ጉዳይ ክትዕብዩ ዝሰርሑ ዘለኹም ከዓ ብሽም ናይቲ ምንቅስቃስን ብሽም መላእ ወዲ ኮሎ ጉዛይን ደጋጊመ ከመስግነኩም ይደሊ ክብረት ይሃበለ ቴንኪዩ ፀግሽ ከምኡውን ሓይላ ወዲ ምላሽ ብጣዕሚ ዘመስግነኩም ንዝነበረና ግዜ ኣብዚ ወዲእና ኣለና ምስ ጣዕሚ ዜማ ናይ ኣቦና የማነ ገብረ ሚካኤል ሸያጥ ዓዲ ተገድፈኩም ኣይሆብ ረኺብካ እና ሕጂ ታንኪዩ ዌልካም
إليك تبيو أي فلت نيري أي فلت نيري بتبني خطبح يداوم السمري يداوم السمري بحذر ذكا شبرار علي شبرار علي بيدمير كانو ميدان الباو فرني ميدان الباو فرني بفارجي والدبارة عندها حوار بتري أبو خلاص خيرنا لكتني مرير وكبت ما تني أي حدا نقدر نعمله America, ayo, ayo. Kita mikir mata, ayo, ayo. Kita itu terus mata, terus hamut, anak mereka, anak mereka.
Thank you.